برادرای عزیز، من با افیر سر دادیم شروع نار کسی جلانی دورم مرحمت برادرها رقموش بنویسه ترینکه را با سر دادیم. برادرای عزیز خوش آمده همه کسا با کانال خوش آمده. برادران می نویسیم رقم را شروع نار رقم را می نویسیم. سلامی چی خیلی بوزی اکی ایشان ای اپاشکا خوش اومدین. اپای ایشان خوش اومدی اپاشکا. اپا جان بازی ترینکای توجیکی های 300 روبل سری رقم های 1800 روبل بگیریشه. اپا جان لوبای رقم شما تونین گیرین. اپاشکا خوش اومدی. برادرای عزیز رقم ها رو می نویسیم. شیروی نر همه کسا خوش آمده با کانال. برادرها من با افیر سر دادیم. شیروی نر کسی جلن دورا مرحمت برادرای عزیز بنویسه رقم شد. برادرای عزیز خوش آمده. رقم ها رو می نویسیم. شیروی نر رقم ها رو می نویسیم. بچه اوچه کسی کدوم رقمی را می گیرم مرحمت بنویسه. کسی کدام رقمی را میگیره مرحمت بنویسه. برادرای عزیز رقم ها را می نویسیم. شیروی نر رقم ها را می نویسیم. می نویسیم. شیروی نر رقم ها را می نویسیم. کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه. خوش آمده برادرای عزیز همه کسی خوش آمده. رقم ها را می نویسیم. شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه. می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم. می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم. شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت بنویسه. بچه و چه رقم ها را می نویسیم.
شعرهای نر می نویسیم رقم ها را. برادر عزیز رقم ها را می نویسیم. برادرای عزیز خوش آمده. شعرهای نر رقم ها را می نویسیم. برادرای عزیز کسی خوشمنده مرحمت رقمش بنویسه. رقم ها را می نویسیم. شعرهای نر کسی کدام رقمی را می گیرم مرحمت. رقم ها را می نویسیم. شعرهای نر کسی کدام رقمی را می گیرم مرحمت نویسه. برادرای عزیز رقم ها را می نویسیم. خوش آمده برادرای عزیز. همه کسا خوش آمده. با کانال خوش آمده. برادر رقم ها را می نویسیم.
جاکای حسین 35 جاکای حسین 35 برادر عزیز می نویسیم رقم ها را می نویسیم شروع نه کسی کدام رقمی را میگیره مرحمت نویسد می نویسیم شروع نه رقم ها را می نویسیم بچه ها کسی کدام رقمی را میگیره مرحمت برادر عزیز بنویسه رقم شو خوش آمدی آقای پرین. سلام علیکم. اکوی عظمت سلام علیکم. پرینس سلام و علیکم و سلام اکای پرینسم خوش آمدی برات خوش آمدی چی با هیچ گاه نیست اکای پرینس بچه ها چه نوی فیر سردیم شد نه 7-8 نفر بجه در اومدگی میتونی رقم تا بگیری برادر یک گیر اکای عظمت گاب نیست براجون رقمی یک اکای عظمت اکای پرینس بنویس رقمی 35 اکای گوش که استم لبد
شکر میشوه. گاب نیست. گاب نیست راما جورا گاب نیست. گذروندم. تمام اکای منوچر بچه های اوچه خوش آمدی. اکای منوچر اومد. اکای منوچر چند سو پرتفتی؟ اکای منوچرم چند سو پرتفتی شیر نر؟ اکای ادامت رقمی یک. اکای بسین رقمی 3 و 5. اکای ادامت برنامست. دوستان تمام اکای جان رو میبینم. اومده اکای کی 1200 سوم اومده. اکای منوچر جان کدام رقم میگیری اکای منوچر؟ که منوچر نویس رقمش بگیره. برادرای از می نویسیم رقم را شیروی نه. رقمی ششگیر. تمام رقمی 6 اکای منوچر. نه صدر بلگه دوره. لبای لبای حالا میبینیم شو. گاب نیست. گاب نیست مالش. برادر رقم 247 کی میگیره؟ رقم 247 خولیه شیروی نه. رقم 247 وقتی بشین اینجا. حسین خوب آزگه خوش آمده برادر خوش آمده. رقم 247 رقم 247 برادر رو می نویسیم. رقم 247 خولیه.
کاغذم تسته بزن. کاغذم خمید نمیستم. برادرای از رقم 247 موندگی شیروی نر 247 موندگی می نویسیم شیروی نر رقم ها را می نویسیم بچه ها چه رقمای 2 4 7 موندگی برادر یکم خواهشمند باشه مرحمت. برادرای عزیز می نویسیم شیروی نر می نویسیم رقم ها را بچه ها چه رقم ها را می نویسیم برادرها شیروی نر مقصد چی گفتنیم برادرای عزیز یا دستگیری شما شیروی نر سرش کنین اسمت حیدر و علیکت بس سلام اکی اسمت حیدر و بچه و چخش اومدی رقمی 7 اکی اسمت حیدر و خوش اومدی برا رقمی 2 و 4 اکی میگیره شیروی نر رقمی 2 و 4 خولیه رقمی 7 اکی اسمت بنویس اکی سوراب رقمی 2 و 4 خوش آمدی چخلی بازی ترینکه ابراجان بازی ترینکه 300 روبل سر رقم 1800 روبل ویگرش اکی سوراب 2 و 4 می نویسیم برادر را اکی اسم بچه بچه سنت فردوی که اکی عظمت سنت پرتو اکی عظمت اکی عظمت قطعی اکی خسرو برادر سموتون پرتوی اکی عظمت پرت افتم دا چی پافتی اکی عظمت جون بچه بچه دا چی پرت افتی شیری نر اکی سوراب آمد نام خال نظر تمام اکی عظمت آمد اکی سوراب نام اکی خال نظر 300 روبل داره نویس و اکی عظمت 300 روبل داره تمام اکی جون 100% قطع کرده تمام برا جون 100% بچه ها چه 100% اکی حسین قطعی اکی اسمت برادر سموتون پرت شیروی نر خرطر کشیم برادرای عزیز شیروی نر سموتون پرت اجداد نکنیم بچه ها چه برادرها رقم 3 و 5 اکی که اکی 3 و 5 اکی 3 و 5 هم خولیه اکی خسرو رقمش خولیه کسی میگیره مرحمت برادرها سمش اومدگی نیست اکی اسمت تیزش بگی بچه ها چه اکی اسمت خوش آمده برادرها همه کسا خوش آمده رقم را می نویسیم
برادر رقم ها رو می نویسیم شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت می نویسیم. اکای حسین رقم 3 و 5 میگیری اکا؟ تمام گم نیست. رقمی اکای قیوم مو خوش آمدی اکای قیوم رقمی 3 رقمی 5 کی میگیره برادر رقمی 5 رقمی 5 برادرای عزیز اکای رحمان علی رقمی 5 موندگه اکای رحمان علی رقمی 5 اکای قیوم رقمی 3 اکای رحمان علی رقمی 5 موندگه میگیری رقمی 5 اکای رحمان علی برادرو نمره واتساپ карта таги видео да ҳастам мана бо иҷо закрепит карага метавонед симотонро партои қартара кашем ака исмата симш номада акай исмат браҷон куҷо рафти сумта мепарто ё намепартои бачаёча давлат салому алейкум биги лайк да зинда боши акай парвиз лайка си мекунем шеринар бародарои азиз менависем бачаёча рақаморо рақами акай исмат рақами чанд буд рақами 7 бародаро холияй рақами 7 холияй бо кисим ки мондаги акай раҳмон али қати акай рақами 7 ягон каси дига боша марҳамат бигире бародаро рақами 7 акай исмат сумуш омадагӣ нест шерои нар бародаро мақсад ки суми ҳишка иҷо намешава акай принс рақами 7 суми ҳишка бародаро иҷо намешава акай исмат бародари азиз ҳамун рақама гирифти ҷоша сумта парто браҷон акай раҳмон али сумта парто партофтум акай раҳмон али ба номи ки мебия сумуд ба номи кия акаҷон каш ба номи ки мебия акай раҳмон али сумуд ба номи кия ҳамеша бугӯ бародарои азиз суми я одами дига омадагӣ нест шерои нар мақсад бинависе бародаро сумутон ба номи ки омадагиай акай азамат я дақиқа бачаёча мақсад ки суморо бародаро парт янохид суми я одами дига омадагӣ нест суми ду кас акай принс амоли бояд парт я ҷон тамом акаҷон оли мебинам бародар ба номи маъруфҷон сум омадагӣ неста чек дада ватсап парто шернар чек дада ватсап парто акай рама нав омад акаҷон не акай мансур ше омад акай кия принс 300 рубл дорам навис 600 дига принс да акай принс сумуш омад акай принс омад бародар акай раҳмонали ба номи маъруфҷон омадагӣ нестай бачаёча ба номи маъруфҷон омадагӣ нестай чек дада ватсап парто
برادرای عزیز سموتون پرت شیروی نر اکد یک برای 300 روبل 400 روبل برادرای گرد نکنیم بچه ها چرا اکای رحمان اکای پرینس فیلت پیشای بچه چه اما اکای رحمان علی دب بنویس یکی برادر چو کدی اکای پرینس بچه اکای رحمان علی رقم چنده رقمش خوری کن رقم 5 کی میگیره رقم 5 اکای رحمان علی برادر عزیز چک تا در واتساپ روی کو پرفتگی رقم 5 کی میگیره اکای گبزن افیر میگیری رقم 5 اکای گبزن افیر رقم داره نه پرینس رقم 5 اکای گبزن افیر اکا جان ما یگان وای نیستم برا جان من بین همیجره اک بنامی معروف اومدگی نیست ایدم هستم برادر میگم چک تا در واتساپ پرتو نمی پرتو اکای پرینس چور کنیم بچه او چه رقم 5 اکای گبزن افیر اکای گبزن افیر سم تا پرتو اکای رحمان علی اکتسام اکای گبزن افیر دمونمی اکای رحمان علی برادر ای خود باوری داری شیر نه در واتساپ ما چک تا روی کو باوری داشته باشی چک تا در واتساپ روی کو خی اکای گبزن افیر سم تا پرتو برا جان اکای پرینس همه آدم اگو که چک در واتساپ روی که گو تمام چک در واتساپ روی که گو من این واتساپ اما بینم که چک یوای آمده باشه چک روی که گو شاید دگان رقم خطا کرگای در دیگه جو رفتگی هستم اکای گبزن افیر یادم به بچه او چه ای اکای رحمان علی برادر عزیز من همی واتساپ های ده همین نمره واتساپ است من همین نمره تگی که پول پافتی واتساپ است چک تا در واتساپ روی که شیرنر اکای گبزن افیر میگیری برادر رقم اکای گبزن افیر سم تا پرتو
گبزن افیر اومد 900 روبل اومد 600 روبل دیگه دلار. رفتیم برادر رو خرچه رو میکشیم. گبزنی کش میدانه برادر رو باش شود. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم برادرو. اکی از همه رقم 1 300 روبل داره. اکی منچه رقم 6 900 روبل داره. اکی سوراب رقم 2 4 0 0. اکی قیوم رقم 3 0 0. اکی پرنس رقم 7 300 روبل داره. اکی گبزن افیر رقم 5 600 روبل داره. برادرای عزیز کسی میزنه شیره نر آشته باشه. رفتیم. بله اکی گبزن افیر گذشت. رقم 1 22 تا. رقم 2 20 تا. رقم 3 10 تا. رقم 4 21 تا. رقم 5 21 تا. رقم 6 20 تا. رقم 7 20 تا. رقم 2 برادرو با 22 آش شوتا برادر 1800 روبل داری. رقم 2 آش شوتا. اکی منشور بچه اوچا. حالی برادر داو کانال زنگ نزدیم برادر 300 روبل داو کانال داری بچه اوچا. حالی زنگ میدانم براجون 300 روبل تا دایی می نویسم دایی نون. رقم 2 بود اکی سورم. رقم 1 گرفت. رقم 1 اکی از همه داشت شو. اکی پرنس پاپتو رقم چنده؟ رقم 1 اکی ارامت پاپتور. اکی پرنس پاپتور رقم چند بود؟ 7. اکی منشور گبنش اکی جون. اکی منشور رقم 6. اکی رحمان علی چک تا واتساپ پاتو برات. رقم 2 3 4 5 اکی میگره 2 3 4 5. می نویسیم شیروی نر. گبزن ایپی رقم 52. اکی گبزن ایپی 52 را میگیری شیر نر یا پس 5. اکی گبزن ایپی 53. ها نویس. رقم 4 اکی واسه با علیکت با سلام شکری علا اکی خود توزی خوبی اکی سلامت توزی. رقم 2 را کی میگیره؟ رقم 2 مون برادرای عزیز اکی رحمان علی چک تا واتساپ بچه اوچا پارتو. رقم 2 را تنتا. رقم 53. اکی واسه رقم 4. رقم 2 را کی میگیره شیروی نر؟ قبول کلای کرا زنده باشی اکی پرویز زنده باشی براجون. رقم 2 را کی میگیره؟ رقم 2 خولیه شیروی نر. رقم 2. رقم 2 را کی میگیره بچه اوچا؟ رقم 2 خولیه. اکی رحمان علی برادر سمتا میپرتوی. رقم 2 را میگیری سمتا میپرتوی.
کی واسه اومد 300 روبل. واسه 00 شده. همین چه رقم بود؟ 00 شدیم رقمش ای بچه. 00 600. ها؟ برادرای از رقم دو را کی میگیره؟ رقم دو را برادرها کسی جلن دو را مرحمت شیروی نه یادم کن. همین پروسه رو کنم. رقم دو را کی میگیره؟ شیروی نه رقم دو خولیه. اکای منچر در رقم دو را بنویس. بله. اکای منچر در بنویس رو. 300 دیگه مینوس کشه. برادرای از کسی میزنه شیروی نه رو شو. اکای رحمان علی بچه احمق نکمونه شیری نر. مقصد برادر تمید در کور نیست در کور لیشنی. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونید. اکای از آمد رقم 1800 روبل داری. اکای پرینس رقم 700. اکای منوچر رقم 2 6 300 روبل داری. اکای گبزنی اپی رقم 5300. اکای واسه رقم 400. برادرای عزیز کسی میزنه شیروی نر آشه باشه بچه اوچه 1800 روبل. رفتیم رقم 1 20 رقم 2 22 تا رقم 3 10 تا رقم 4 22 تا رقم 5 11 20. برادرای عزیز رقم 2 خاطر رقم 4 برادرو وره کرگن 900 روبلی کسی جلن دارو مرحمت بدره. رقم 2 22 رقم 4 22 کسی جلن دارو مرحمت بدره 900 روبلی بره. برادرای از برادر کی میدرو شیروی نر بنویسه. برادر کسی میدرو مرحمت نویسه. برادرای از می نویسیم وره می نویسیم. کی میدروه؟ رقم 1 3 5 6 7 خولیه. 1 3 5 6 7 خولیه. رقم 2 برادرای از می نویسیم. رقم 1 2 5 6 7 خولیه. برادر کی میدرو شیروی نر کش گوی در دو رقم بکشم شیروی نر. یک سه برادرو 1 3 5 6 7 برادرو خولیه. کسی جلنگ دورا مرحمت برادر بدروه. برادرای عزیز برش لگی کش تمام اکا جان میکشم برادر. هیچ که خوشمند نباشم میکشم خرطره. خوشمندی وره هیچ که نباشم میکشم خرطره. خرطره میکشیم. پاپلام فرق نداره اکی واسه اگر او رفیقت روزی باشه پاپلام میکنه برادر. اگر روزی باشه رفیقت رقم 2 اکی منچره. اگر روزی باشه پاپلام کنه برادر. اگر روزی نباشه خرطره میکشم. اکی منچر چی میگی بچه اوچه؟
8 карта. Тамом акай манучерк. محمد علی صاحب اکای محمد خوش آمدی برای جون روشن بذارم چانس میدارم هرشه کشیم تمام اکا جون میکشیم نباشم برادر عزیز میکشیم خاطره کسی میزنه برادر آش شود همو 1800 برادر آش شود رفتیم 2 4 2 4 2 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 قرطه اینجا میستا میخونیم اکای منوچه رقمی 2 300 روبل داری اکای واسه رقمی 400 برادرای عزیز کسی میزنه شیروی نر آشاشه 1800 روبل رفتیم رقمی 2 20 رقمی 4 20 برادرای عزیز یک بار دیگه میکشیم خاطر شیروی نر 20 تاگی ده هر رقمو با باره کرگم بچه اوچا کسی میزنه اوش شود دو چهار دو چهار دو چهار 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 میخونیم اکای منوچه رقمی 2 300 روبل داره اکای واسه رقمی 4 برادر 00 کسی میزنه برادر آشه باشه 1800 روبل رفتیم رقمی 2 12 تا رقمی 4 21 تا رقمی 4 آشه تا برادر اکیه 1800 روبل داری اکای واسه می نویسیم برادرای از رقم ها را می نویسیم کسی کدام رقمی را میگیرم مرحمت بعدی باره برادرها کسی کدام رقمی را میگیرم میتونه بچه اوچه 4 فاکتور اکای واسه 1 3 اکای عظمت اکای محمد برادر رقم 3 را گرفته 2 5 6 7 رقم 5 اکای منوچیر اکای پرینس برادر رقمی 7 6 2 موندگه اکای پرینس رقمی 7 6 2 رقمی 2 7 6 برادرها کی میگیره 6 و 7 اکای پرینس رقمی 2 را کی میگیره رقمی 2 خولیه برادرای از اکای منچر میگیری برا جون 300 روبل و کانال هم برادر حساب میکنیم اکای علیشیر رقمی 2 اکای علیشیر خوش آمدی برات 6 و 7 اکای پرینس اکای علیشیر بچه او چستم تا پارتو خوش خزم بگیره خط میداره خزم خیلی مرد عظمت یک انتقاد قلبی 1200 رو خلیص 600 میلیون شد همین رو حد زن شد اکای شیر سیم تا پارتو شیر نر که منصور که پرینس فکر مومد 00 300 روبل اکای الشیر 300 روبل سری رقم های بچه و چه 1800 روبل ویگری شد پرینس چیه بچه پرینس 00 600 همه دیگه سندورا دیگه کی با پول داره همه تمام برادرای از اکای کی میپرد گذر آمد اکای پرینس جان آمد اکای کی الشیر میپرد و ابرا جان سمتا اکای من چرا نشوندگی رقم ده
چطور گیری؟ پسر رو دو برادر ولی چیه؟ ما رقم دو ما یه رقم مونده کدام کمان چهر 5 چطور گیری؟ اکای من چهر بچه چه اکای شیر خیلی خولی کوبرا تمام اکای من چهر ده بنویس 00 کشه رقمی 25 قانون میکنم 25 00 کشه او کانال هست 300 کمان چهر ده نویسم اکای نوانگینه کوکلی هم کل شیره تمام نه نیستم اکای من چهر برادر رقم 2 اخته بچه بچه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونی اکای من چهر رقمی اکای واسه رقمی 4 1500 روبل داری اکای عظمت رقمی 1 و 3 1200 روبل داری اکای پرینس رقمی 6 و 7 00 اکای منوچه رقمی 2 و 5 00 برادرای عزیز کسی میزنه شیروی نر آشوا 1800 روبل رفتیم رقمی 1 10 تا رقمی 2 11 تا رقمی 3 10 تا رقمی 4 20 تا رقمی 5 11 تا رقمی 6 12 تا رقمی 7 11 تا برادرای عزیز اینجا برادران رقمی 4 برادران با 20 آش شوت رقمی 4 با 20 آش شوت برادر جان 1800 روبل داری رقم 4 اکیای رقم 4 اکای واسه آش شوت براد آش شوت تمام گاب نیست اکای زمان اکای واسه آش شوت واسه 4 پفتور می نویسیم برادر رقم های پفتور می نویسیم اکای پرینس رقم چند بود؟ پرینس 6 و 7 پفتور اکای منو چهر برادر رقم تا نمیگیری؟ اکای من چه رقم تا نمیگیری اکای محمد امیتیم اکای محمد رقمی 2 و 3 رقمی 1 و 5 کی میگیره 1 و 5 خولیه اکای من چه بچه و چه های نه می نویسوندی برا جان رقمی 5 اکای من چه خولی نیمی رقمی ننویسوندی اکای محمد رقمی 2 و 3 اکای محمد سوم تا پرتو اکای محمد 2 و 3 رقمی 1 کی میگیره رقمی 1 پرت افتم تمام اکای من چه رولی میبینم بچه بچه رقمی 1 کی میگیره برادرای عزیز رقمی 1 موندگی های
بله بله اکای منچه را آمد. اکای منچه را منچه 600 دلار چند؟ نه 900 دلار نمیشه. رقم یک کی میگیره برادرای عزیز؟ رقم یک اکای محمد سمت پرتو رقم یک بوسه. رقم یک بوسه داره ایسو؟ بله. خب 300 دلار دیگه 2700 3000 دلار 2700 300 مینوس میکنیم. رقم 2 و 3 برادر سمت پرتو. Какая одна тому не совсем şansın doğru. Tamam farklı işte. Kisin ne doğru? Akay Prince bacha uçak bir farklı şurada Akay Muhammed Barodar. Akay Muhammed sumta parto şerinar. Tamam Akay Prince kabul Akay Prince kabul Akay Muhammed asılmış bir Akay Prince. برادرو شروع نر مقصد همه تسترش گیره بچه و چاکای محمد همین جای برا تسترش بگیر. Akay azamat WhatsApp da bina bachcha ucha sumta ro'y kunum akay azamat. رقمی 2 و 3 را کی میگیره برادرای عزیز؟ رقمی 2 و 3 لوبو یادمتون بگیره. رقمی 2 و 3 خولیای یگان خوشمند دیگه است بچه ها. رقمی 2 و 3 دا اکای محمد اسمش نه آمده. اکای محمد با فکرم رفت. رقمی 2 و 3 را کی میگیره شروع نار؟ رقمی 2 و 3 دا یگان خوشمند باشه مرحمت شروع نار نویسه. رقمی 2 و 3 خولیای اکای پرینس اکای پرینس بچه ها چه گب نیست میکشم برادرای مقصد همه روزی های. برادرای عزیز 13 14 نفریم نویسه برادرای عزیز. اکای عظمت رقم 2 را گیر میگه. محمد شکر خزانو او خزان شروع اکای کی ده بنویس رو. اکای عظمت رقم 2. رقم 3 را کی میگیره؟ رقم 3 را یه همه عظمت ها. او یه رقم میگیره. رقم 3 را کی میگیره؟ رقم 3 رقم 3 را کی میگیره برادرای عزیز؟ رقم 3 خولیه. رقم 3 را برادرها کی میگیره؟
رقم 3 برادر خولیه خویشمند و مرحمت. رقم 3 خولیه. اکی واسه ده بگی رقم 3 را. بله. کسی میزنه برادرای از 1800 روبل آش شود. مسکو. سلام علیکم. و علیکم با سلام اکی مسکو هم خوش آمدی اکا. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 نه این سال میپرتم 900 روبل اکی مسکو سمی خدت بود بچه اوچا برنامه کی میبیستم بود برادر میخونیم اکی واسه رقمی 4 1 3 هر شوه اکی واسه رقمی 4 1 3 برادر 2400 داری اکی پرینس رقمی 6 7 سوم پرتوی اکی منوچه رقمی 5900 روبل داری اکی عظمت رقمی اکی عظمت رقمی 2 برادر 900 روبل داری بچه اوچه کسی میزنه او شوه رفتیم برادرای عزیز تمام اکا جان اکای مسکو آمدگی ابرا جان آمدگی شیر نرسمود حالی برادر بعد هم میتونی رقم بگیری رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 22 رقم 6 12 رقم 7 20 رقم 5 برادرها با 22 بچه های اوچه آش شوته 1800 روبل داری رقم 5 اکیه اکه منو چرا آش شوه 1800 روبل دیگه داری بچه اوچه آش شوه می نویسیم بله نیونی اکی واسه پست رقم 4 اکی مسکوا بله 900 روبل پافتگی رقم 1 اکی عظمت مسکو رقم چند؟ 4 رقم 4 عظمت رقم 1 رقم 2 3 5 6 7 برادر خالی است واسه رقم 5 برادرای عزیز رقمی 2 3 6 7 کی میگیره اکی پرینس همه جای بچه او چسوم پرت و شیر نه رقم 6 هم اکی عظمت گرفت اکی پرینس رقم تا بگی آخی تیجه 07 رقمی 7 اکی تیجه 07 خوش آمدی براد رقم 2 3 را کی میگیره 2 3 اکی پرینس نمیگیره رقم 2 3 را تیجه 07 تمام گاب نیست اکی پرینس رقم 2 3 را کی میگیره شیروی نه رقم 2 3 خولی های رقم 3 را اکی منو چیر ده بنویس منو چرا؟
رقم 2 برادران موند. رقم 2 را کی میگیره؟ رقم 2 شیروی نه. رقم 2 خولیه. الو ذره دی افیرتون رو ببینید نکشش بودی شد معلش تمام معلش رقم 2 را کی میگیره؟ شیروی نه. رقم 2 خولیه بچه های بچه اکای عظمت برادر ایلی اکای واسه برادرای از یکم تاد نمیگیره. اکای تیجکه سوم تا پارتو کی؟ مسکو نه اکای مسکو اومده گسیمش. رقم 2 را کی میگیره؟ چند رقم 2 را؟ 600 روبل 2 را. بنامی کی اکای تیجکه بنامی کی روی که بچه ها بچه بنامی کی آمده گه سمون بنامی کی آمده گه بله اکای پرینس آمد. اکای پرینس جان آمد بچه ها بچه بنامی کی آمده گه اکای تیجکه برادر دیده است همین همجا بنامی کی آمده گه سمود آمدگی نیست. بنامی کی های برادرای عزیز رقم 2 را کی میگیره؟ رقم 2 خولیه شیروی نه. رقم 2 خولیه. رقم 2 را هم گیره قرطه را کشیم بچه ها بچه رقم 2 خولیه. رقم 2 را هم اکای من چرده بنویس تمام. اکای تیجکه 07 رقمی چنده؟ 7 اکای تیجکه 07 سوم تا میپرد و یه رقم تا پس میکنم برادر. برادرای عزیز یکم کس نویسه اما اکای تیجکه 07 دا نویسه برادرها و ایفیرش قفای نویسه گوی نگیری پس که برادر پس میکنه رقم تا. رقمی 7 برادرها پس تا. رقمی 7 تا کسی میگیرم مرحمت. رقمی 7 پس تا. می نویسیم شیروی نر. برادرها رقمی 7 تا کی میگیره؟ شیروی نر. رقمی 7 تا گیره برادرای عزیز شیروی نر. مقصد که برادرها همین اکای تیجکه بچه و چه مطرح چور نمیکنم خفا نشه برادر برای کی اخمق کردن برادر یه جای اخمقی نیست شیر نر. رقمی 7 تا کی میگیره؟ شیروی نر. رقمی 7 خولیه. رقمی 7 تا کی میگیره؟ شیروی نر. رقمی 7 تا گیره برادرها خاطر کشین.
رقمی 7 کی میگیره شیروی نه رقمی 7 خولیه اکای اصلا خوش اومدی برات اصلا رقمی 7 اکای اصلا خوش اومدی رقمی 7 اخته بچه چه سم تا پارتو اکای اصلا رقمی 7 اخته براجون سم تا پارتو شیرینار شکری خدا میشه که اصلا شکری الله کجون شما سوز خوب آمدین رقم هفته که اصلا در بناس تجرکه بگلید که تلفونی تیم در یک پروست میسته کن خرطر هم میکشیم شیروی نه خرطر هم میکشیم کسی میزنه اوش شود اکایی اصلا نیستندی هفته 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر این پفتار باشه پفتار نیستوندن گیره شیروی نه رفتن گیریم سلام جوی خولی هسته برات اکای ابوبکر شیرنر هولی میشه جوی خولی اکای اصلا بچه و چه سمود بنامی کی میبیا شیرنر زفر تمام اومده که 900 روبل 600 روبل که دوره برادری از بول میخونیم خاطرم هوی میکنیم اکای مسکو رقم 4 600 روبل دوری اکای از آمد رقم 1 و 6 2300 روبل دوری اکای درجه 1800 دوره برادران میخونیم اکای مسکو رقم 4 600 روبل داری اکای عظمت رقم 1 و 6 براجون 1800 دوش یه رقم بودی کردی براد من در رقم دیگه شیرینر چند رقم شوا 900 روبل داری اکای واسه رقمی 5 2100 روبل داری اکای منوچه رقمی 3 و 2 2100 روبل داری اکای اصلا رقمی 7 600 روبل داری برادرای از کسی میزنه شیروی نرو اوشه کسی میزنه برادرها اوشه و رفتیم رقمی 1 22 تا رقمی 2 20 تا رقمی 3 20 تا رقمی 4 20 تا رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 2 برادر رقمی 1 برادر با 22 شود تا بچه اوچه رقمی 1 با 22 شود برادر 1800 روبل داری آش شود تا برادر رقمی 1
1800. بله. اکای مسکو 4 پافتور. اکای یا میگه 200 میلیارد بینی مسکو 4 پافتور. اکای واسه 5 پافتور. مسکو شو واسه 5 اکای منچه رقم 7. اکای اسکر رقم چند بود؟ اکای اسکر رقم چند بود؟ رقم 7 های. رقم 7 اکای اصلا های برادر. رقم 7 اکای اصلا های. اکای منوچه یکون رقم دیگر را بگی. منچه رقم اصلا رقم 7 های. اکای منچه رقم 7 کلکو. من تمام اکا جون اخته. اکای منوچه یکون رقم دیگر را بگی بچه و چه. بله بله براجون اولی سو میکنیم. اکای منوچه رقم 6. کی میگیره رقم 1 2 3 برادرای عزیز رقم 1 2 3 رقم 1 کی میگیره رقم 1 خولیه رقم 1 دگان خوشمند دیگه باشه مرحمت اکای ابوبکر رقم 2 نویسوندی کای منچه رقم 6 نویسوندی ما رو گذارم همین رو تیه حساب که خیلی برادر یک بین تو رقم 1 کی میگیره شروع نه رقم 1 خولیه اکای حسین رقم 1 میگیری اکا رقم 1 کی میگیره رقم 1 کی میگیره برادرای عزیز رقم 1 گرم نیست که جون دوتا خولی شد میتیم تو رقم 1 هم گیره برادرها قرطه را کشین بنامی برادرای عزیز بنامی امیر جان سومی کیه رقم 1 اکای منوچهر اکای عظمت براجان رقم نگرفتی شیر نرچی رقم نگرفتی اکای عظمت خرطه را میکشیم نه تمام اکای عظمت جون گرم نه 2700 روبل سوم دور 2700 اکای عظمت بنویس وقتی رقم می نویسن کو مینوس نه پیوس کو پیوس نه مینوس کو اکای عظمت واتساپ مده نویس وقت بچه بچه پرتون تا اکای عبدالله برادر سوم تا برادر اکای ابوبکر بچه بچه بنامی کی میبی از سوم چرنر دمو سوم آمده گه براجون یا خودت گاو مزدکی بنامی کی از سومد
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونی تمام اکای ابر قبول های اکای مسکو رقم 4300 روبل داری اکای واسه رقم 5800 روبل داری اکای منوچه رقم 61 1500 روبل داری اکای اصلا رقم 73 00 اکای ابوبکر رقم 2600 روبل داری برادرای عزیز کسی میزنه شروع نر آشه باشه بچه اوچه رفتیم رقم 1 21 تا اکای مسکو براجون رقم 4 اخته و بچه اوچه اکای مسکو رقم 4 اخته رقم 1 21 تا رقم 2 21 تا رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 12 برادرای عزیز رقم 1 و 21 رقم 2 و 21 رقم 4 برادرها و 21 واره کرگن کسی خوشمنده مرحمت واره ده بدروی 900 روبلی واره رقم 4 اکی مسکو رقم 2 اکی 5 واره اکی وسه 10 سالی کی بود واره وسه هم واره رقم 2 واره ده که اوخه بینو خم پشتو که ابوبکر رقم 1 هم واره اکی منچر برادرای از با کی مدرو 900 روبلی واره ده با کی مدرو رقم 367 موندگی 367 یکم خوشمند دیگه هسته واره ده بچه اوچه رقم 367 برادرها کی مدرو واره ده برادر خوشمند نباشه قرطه را میکشم رقم 367 برادرها قرطه را میکشم واره کنید ببینیم نمی‌کنم برادرای عزیز رقم 367 دایش کنم میدارو کشم برادرو دا 4 قرطه کشم رقمی 7 اکی اصلا ده بنویس رقمی 5 اکی واسه رقمی 7 میدونه اوکی واسه 1800 میدونه برام نفسه 900 روبل دلار نویس واسه برادرای عزیز رقم 3 و 6 رکی مدرو 3 و 6 اکی اصلا سم پارتو بچه و چاکی اصلا 900 روبل پارتو استکی درو دیدیم استکی سم درو من چرا سم شد بزرم اون شد زندگی نیش کنه دوانه ایسی ها پرنکه خطان رو پارت افتم تمام اکی اصلا جان آمد سمت اکی اصلا 300 روبل دوران نیست بله برادرها در 5 قرطه میکشم میشکنه باشه
کدام رقم های خان؟ 2 1 7 5 پدریت 1 2 4 5 7 5 7 1 2 4 5 7 1 2 4 5 7 1 2 3 4 5 6 قرطه برادرای این همجا میسته. برادرای عزیز 5 قرطه برادرها 3 تاش وارد 2 کس در آمدگی. برادرای عزیز کسی میزنه 3000 روبله بچه و چه باشه. رفتیم رقم 1 رقم 1 3 کرول. رقم 2 12. رقم 4 22. رقم 5 10. رقم 7 20. رقم 1 اکی اکی منوچر بس کرول بچه اوچه. رقم 1 3000 روبله او شوتا. رقم 1 3000 روبله او شوتا. یک وقت اکی حسین نویس. حسین. رقم 2 اکی ابوبکر. اکی اصلا رقم 7 برادر گرفتگیان مسکو. رقم 4 اکی ابوبکر. رقم 2 اکی منچر برادرای عزیز 10 دقیقه شروع نه. رقمی اکی مسکو. رقم 4 آلبه اکی 5 نه آلبستو اصلا نیست. رقم 2 اکی ابوبکر نیستم دی. رقم 4 اکی مسکو. بحردین. رقم 5 اکی منوچر. رقم 6 و 3 موند. 6 و 3 اکی منوچر. اکی اصلا رقم 6 اکی منوچر. رقم 3 موند. اکی بحردین برادر سمت پرتو. رقم 3 اکی کی موند؟ رقم 3 را کی میگیره؟ تمام نمیسون 6 رقم. رقم 3 را کی میگیره؟ شروع نه. رقم 3 اکی منوچه. رقم 3 را برادر گیری مرحمت. رقم 1 و 5 برادر بعد دیواره پفتور نمیشوه. بعد دیواره کسی میتونه پیشکی بنویسه بگیره برادر. رقم 1 و رقم 3 را کی میگیره؟ رقم 3 رقم 3 را کی میگیره؟ اکی منچه. رقم 3 رقم 3 فهمیدین؟ 2 رقم باشه. اکی بحردین اومد. رقم 3 کی؟ منچه. رقم 3 خب 1 2 3 4 اسم نویس. اکی منچه رمی 4 200 رو نویس. برادرای از قطر هم میکشیم بچه ها. قطر هم میکشیم. حسین چی؟ حسین نو حسین قطر بخوری؟ چای سره؟ چی میپاسی ها؟ او مقصی سر یا مولا اکی واسه برادر رقم گرفتگی نیستی چی اکی واسه 7 رقم شده هم جا بین.
تمام. واسه بود 900 روبل داری. اکی واسه 900 روبل داری. تمام اکی بردین آمد. رفتیم بردارو. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. میخونیم. اکی حسین رقم 1700. اکی ابوبکر رقم 2 300 روبل داری. اکی مسکو رقم 400. اکی بحردین رقم 500. اکی اصلان رقم 600. اکی منوچهر رقم 3 4200 داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر آشه بچه اوچه. رفتیم. رقم 1 20. رقم 2 23. رقم 3 21. رقم 4 رقم 4 برادرو 10. رقم 5 22. رقم 6 10. رقم 7 10. رقم 2 برادرو با 23 آش شوتا برادر 1800 روبل داری. رقم 2 آش شوتا. اکی ابوبکر آش شوتا براجون 1800 روبل داری. پفتور باشه برادرو پفتور می نویسیم. پست اکی مسکو پست دالش می نویسیم برادرو. اکی واسه برادرو از می نویسیم رقم را. اکی منوچهر. اکی حسین برادرو از می نویسیم. اکی منوچهر رقم 5. اکی ابوبکر رقم 2. می نویسیم برادرای عزیز رقم را می نویسیم. رقم 1 3 4 6 7 خولیه. برادرای افیراتون پیش کنه شیروی نر افیراتون پیش کنه بچه اوچه. رقم 7 هم اکی منوچهر دگیر. رقم 1 3 4 6 1 3 4 6 اکی میگیره. 1 3 4 6 خولیه. برادرای عزیز رقم 1 3 4 6 خولیه شیروی نر می نویسیم. رقم 1 3 4 6 خولیه. اکی عظمت اکی عظمت برادر وقت که در واتساپ نویسوندی شیر نر بنویس در واتساپ اون گو که مایم فلانی گفته نویس برادر جان. تمام این همی حالی سوم روی میکنم برادر. همی حالی روی میکنم دوای نویس. رقم 1 3 4 6 خولیه. 1 3 4 6 برادرای عزیز می نویسیم. 1 3 4 6 1 و 7. ای برادر نامو چیه با پشیخته ایفیر؟ یا چک تروی کدما؟ برادرای از رقمی اکی بحردین بچه اوچا. اکی بحردین رقمی 7 گرفتگی هم راجون. رقمی 1 3 4 6 موندگی.
برادرای عزیز می‌نویسیم رقم 1 3 4 6 موندگی است. الو نام چی کده ایفیر؟ اکا وقتی که همین آدم وقتی که سومک میپرتم گفتم که دعوت با ما شما در ایفیر گفتم اکا به نام کیه نویسیده همه ایفیر مقصد دعوت دکس واتساپ و اکا استوری ده میسنه که واتساپ ده چک تنها پافتی کو واتساپ ده اکا جون چک ده واتساپ پارتو تمام سوم نهوز میره دعوت کی بودی؟ اکا ما چانسی بود از ما برادرای عزیز می نویسیم شروع اینا رکای واسه رقم 4 2700 رکای واسه رو بنویس رقم 1 3 6 کی میگیره برادرای عزیز رقم 1 3 6 خولیه واسه چنده؟ 4 واسه ایمون چند داره؟ نه صدر بول اینا جیبی واسه نچی داره شایسته بحردین رقم 6 رکای بحردین رقم 6 بحردین چی؟ بحردین نورمال بحردین پاکتر اکای کی چند سوم درفتی رقم 1 و 3 را کی میگیره شروع اینا اکای کی عظمت دور 2700 برادرای عزیز رقم 1 و 3 را کی میگیره 1 و 3 اکای بحردین سوم تا پارت و شیر نه چه چی شد؟ همه خیلی بودار بینا اکای رحمدین 300 روبل بچه و چهار 300 روبل سری رقم رقم 1 و 3 موندگی های اکای بحردین نامش 300 روبل نام یا خط داره 300 رو رقم 1 و 3 را کی میگیره شروع نه رقم 1 و 3 را می نویسیم کی میگیره رقم 1 و 3 خولیه شروع نه رقم 1 و 3 رقم 1 و 3 را برادران کی میگیره خویشمند و مرحمت رقم 1 و 3 خولیه رقم 1 و 3 را کی میگیره شروع نه رقم 1 و 3 خولیه می نویسیم و علیکم السلام برات خوش آمدی برادرای از رقم 1 و 3 خولیه 300 روبلیه 1800 روبل بگیرشه کسی جلن دورا مرحمت بنویسه رقم شد رقم 1 و 3 خولیه
رقم 1 و 3 برادر 10 11 نفر هم نویسه و برادر عزیز رقم 1 و 3 خالی است. رقم 1 و 3 رقم 1 را شروع نر می نویسیم. رقم 1 و 3 برادر عزیز خالی خوشمند و مرحمت. رقم 1 و 3 اوکی باقی رقم 1 و 3 رفتم نمیشونم. برادرای عزیز کسی میزنه بچه اوچه آش شوشه 1800 روبل. این بگه برادرها ایفی را بسوری اینا همه خودم ایستوده چی گفه نمیدونم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اگه من چه رقم 57 3 و 600 دوری اگه اباک رقم 2 3 و 1
1200 داری اکی واسه رقمی 4 600 روبل داری اکی بهردین رقمی 600. برادرای از کسی میزنه شیروی نر 1800 روبل آشا و رفتیم. رقمی 1 23 تا. رقمی 2 20 تا. رقمی 3 21 تا. رقمی 4 22 تا. رقمی 5 20 تا. رقمی 6 20 تا. رقمی 7 10 تا. رقمی 1 برادران با 23 آشاوتا برادر 1800 روبل داری. اکای ابوبکر آشاوتا. خوش من باشه با مرحمت برادرای عزیز می نویسیم رقم را 16 14 نفر شدیم برادرای عزیز رقم را می نویسیم. اکای ابوبکر 1 2 3 اکای واسه 4 پفتار اکای منوچهر می نویسیم برادر اکای بحردین برادران می نویسیم. پنج اکای شریفو اکای شرفو خوش آمدی برات. رقمی 6 و 7 برادرها کی میگیره رقمی 6 و 7 اکای منوچهر برادر رقمی 6 و 7 میگیری. 6 هم بگی گفته 6 هم اکای شرفو. رقمی 7 کی میگیره رقمی 7 خولیه. رقمی 7 کی میگیره برادرها قرطه را کشیم. رقمی 7 برادرها کی میگیره رقمی 7 خولیه. برادرای عزیز می نویسیم شیروی نر تمام اکا جان رقمی 7 گیر میگه دستما میپرتم اکا علیشیر اکای شرفو خوش آمدی براجون عبور دیگه اکای شرفو. تمام اکای شرفو اومد سمت حضور و حیثت پرتم. برادرای عزیز اکای کی سمت پرتو شیری نر قطر الرش کدن میگیریم. چمن چیز خوره چکار موسی درمندگیه شو 300 روبل اومد.
تمام اکا الشیر جان اومد. سمود اومد برا جان. سمود اومد. تمام اومدگی براد. رفتیم. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. میخونیم. اکای ابوبکر رقم 1 2 3 2100 روبل داری. اکای بوسه رقم 4 300 روبل داری. اکای شرپov رقم 5 6 1200 روبل داری. اکای الشیر رقم 700. برادرایت کسی میزنه 1800 روبل شو. رفتیم. رقم 1 20. رقم 2 12. رقم 3 20. رقم 4 20. رقم 4 11. رقم 5 20. رقم 6 20. رقم 7 رقم 7 3 توز. رقم 7 با 3 توز برادر جان آش شوات های رقم طرف مو پدر که رقم 7 اکی اکا الشیر آش شوات برادر جان 1800 روبل داری. یا رقمت با طرف مو پدر که پفتار باشه پفتار می نویسیم. رقم 7 هست؟ بله پفتار باشه می نویسیم. پفتار برادرو مقصد تست پفتار نویسه شیروی نر. مقصد نه وقتی خودتون میگیره نه مقصد وقتی مورا شیروی نر. می نویسیم برادرای عزیز می نویسیم. شکل دراکه ابوبکر می نویسیم برادرای عزیز. رقم ها را می نویسیم. شیروی نه رقم ها را می نویسیم. اکی شرف و رقم 6 و 5 پفتار. نه اکی عزیز بارا نیست برادر. شرف و چند؟ پفتار چند؟ رقم 7 اکی عزیز برادر عزیز. اکی الشیر برادر عزیز. رقم 1 برادر گرفتگان رقم 1. رقم 7 و 3 در برادر موندگی 7 در پفتار میدروی یا نمیدروی. اکی شرف و براجان رقم تا نوستگیم شیر نر. برادرو افیراتون پیش کنه شیروی نر. افیراتون همه پیش کنه. افیراتون خفای برادرو افیراتون پیش کنه برادرای عزیز. گاب نیست اکی عزیز گاب نیست براجان. اما اکی الشیر بنویسه پفتار باشه پفتار نویسه. نه نویسه در خودت میتیم اکی عزیز. اکی الشیر بچ ایت برادرو افیری کدامت پیشه نویسه. اما اکی الشیر در بنویسه گوی میگیری رقمی اونو میگیری.
رقم 7 اکای عزیز اختای رقم 7 اختای اکاو برادرها افیراتون پیش کنه کرد رقماتون یکم کسی دیگه پرسا برادر میتیم برای که برادرای عزیز افیرای همه قفای برادرها хорошо اکای عزیز سم تا پارتو شیرینا رقم 7 بو پافتو اکای الشیر رقم 3 اکای الشیر رقم 7 اکای عزیز او الشیر 3 الشیر مینوس نکن حضور عزیز جیمی سلام علیکم چی خیلی برات و علیکم با سلام اکای جیمی خوش آمدی برات جان اکای جیمی دهمه افیر یا بنویس بچه ها چه افیر خودت پیش نویس گو که همتون افیراتون پیش کنه گو افیراشون قفای برادرات از اومد 600 روبل رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 600 نمیشنم او 600 اومد نمیشنم گفتم تا میخونیم او 600 اومد اکای اباک رقم 1 2 1500 رو اکای واسه رقمی 4 0 0 اکای شریف و رقم 5 6 600 روبل داره اکای عزیز رقم 7 300 روبل داره اکای الشیر رقم 3 1800 روبل داره برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شو بچه اوچا رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 11 رقم 6 برادرها با 22 آش شوت بچه های چه 1800 روبل داری رقم 6 آش شوت اکای شرف و آش شوت می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم اکای عزیز 7 رقم 7 اکای کی 6 و 5 6 و 5 اکای می نویسیم برادرای عزیز اکای اباک رقم 1 و 2 رقم 3 و 4 کی بود برادرها رقم 3 و 4 اکای کی میگیری رقم 3 و 4 اکای الشیر رقم 3 و 4 اکای شرف و پفتو در رقمش رقم 3 اکای الشیر دو رقم داره او هوای اخی نویس پفتو اکا رقم 4 کی میگیره رقم 4 اکای جیمی رقم 4 میگیری چورا کی میگیره شیرو نه رقم 4 نویسه باردارو خاطر کشیم رقم 4 تو رقم 6 نشون یا پیش رفو 1800 رقم 4 برادرو می نویسیم رقم 4 کی میگیره رقم 4 اکای الشیر بیو تیل تا رقم 4 هم اکای الشیر ده بنویس
رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای عزیز رقمی 700 اکای ابوبکر رقمی 1 و 2 900 روبل داری. اکای شرف و رقم 56 1800 روبل داری. اکای علیشیر رقمی 3 و 4 1200 روبل داری. برادرای عزیز کسی میدونه شیروی نر آشه بچه اوچه 1800 روبل. رفتیم. رقمی 1 21 تا. رقمی 2 31 تا. رقمی 3 12. رقمی 4 20. رقمی 5 20. رقمی 6 10. رقمی 7 20. برادرای عزیز رقمی 2 برادرو با 31 آش شوتا بچه های اوچه 1800 روبل داری. رقمی 2 آش شوتا. مینویسیم برادرای عزیز رقم ها را مینویسیم. مکه علیشیر برادر تو پاس نکنه رقم یک کس دیگه گرفته نمیتونی. شرف و 7 6 1 2 اکای ابوبکر اکای عزیز پاس. اکای علیشیر رقمی 5 گرفتن. رقم عزیز پاس میگیرم. تمام قبول اکای عزیز جان. اکای علیشیر رقمی 3 4 7 موندگی میگیری. ابوبکر 1 2 همین نیمی حرف اکا رقمی 7 کی بود؟ عزیز 7 3 اکای علیشیر. رقمی 4 کی میگیره؟ رقمی 4 خالیه برادرو. رقمی 4 رقمی 4 کی میگیره؟ می نویسیم برادرو. رقمی 4 خالیه خوشمند و مرحمت. رقمی 4 رقمی 4 کی میگیره؟ شیروی نه رقمی 4 خالیه. رقمی 4 اکای سروجدین. اکای سروجدین خوش آمدی براد. اکای سروجدین خوش آمدی. چهار سروجدین خوش دوای در رقمون کسی میزنه برادرای عزیز و شبکه سروجدین سوم تا پرتو براجون. برادرای عزیز چکوی در واتساپ روی میکنیم. برادرها چکوی در واتساپ روی میکنیم. اکای سروجدین چک تا در واتساپ پرتو بچه بچه باید. برادر اکای اوبیدجان اکای اوبیدجان بچه های اوچه 300 روبلی های.
برادر کارتای دوشنبه سیتی ده برادر با کارتای دوشنبه سیتی ده واتساپ بنویس بچه اوچا دوشنبه سیتی را روید میکنیم برادر نومروشا برای کی نو در دوشنبه سیتی قد پارتوفتی براد اکایی کی دوشنبه سیتی قد پارتوفتی تمام اکای سروجین برادر ایس در دوشنبه سیتی برادر روی کیش تو بی پرسین گرفته سر برادر دمو کم گذاشت نو تمام برادر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شرف و رقم 56,200 روبل داری اکای اباک رقم 1 و 2 2100 روبل داری اکای علیشه رقم 73,600 روبل داری اکای سروجدین رقم 400 برادرای عزیز کسی میزنه باشه بچه اوچه 1800 روبل رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 رقم 7 22 برادرای عزیز رقم 7 و 22 رقم 5 برادرها و 22 وارش لگه 900 روبلی کسی جلن دورو مرحمت بدروه 5 و 7 برادرها واره ده رقم های کسی هسته گذرون مینوس نمیکنی میدونی 5 و 7 می نویسیم شیروی نر کی واره ده میدرو مرحمت کسی واره ده میدرو مرحمت برادران 900 روبلی واره اکی ابوبکر رقم 1 واره رقم 1 کی میدروه برادرای عزیز می نویسیم واره ده کی میدرو بچه اوچا 900 روبلی میدونی رقم 2 3 4 6 موندگه وارد ایگان خوشمند نیست شیرونه قرطه را میکشون اکای سروجدین وارد نمیدروی اکای سروجدین نه اکای علیشه برادر تقسیم نمیشه و اکای عبدالله اکای ابوبکر درومدگه برادر رقم 1 5 7 میکشیم برادر رقم 1 5 7 میکشیم کسی میزنه 2100 روبل اوشه باشه شورات رقم 6 گب نیست اکای شورات رقم 6 اکای شورات سمتا پارت براجان 900 روبلی واره تمام اکای شورات رقم 6 اخته بچه اوچه 900 روبلی برادر سمتا پارتو گب نیست براد تمام براجان گب فویزه براجان پارتو این هم که برادر قرطه را میبریم میمونه میسته اکا جان نومرو در تای ویدیو هسته بچه اوچه من بود ایجی هم هسته نومرو کارته واتساپ در تای ویدیو ذکر پیت کرگی برادر
اکای شورات تسترش گیر بچه اوچا. اگر کسایی که از تاجیکستان میگیره کارتای دوشنبه سیتی در کار باشه برادرو در واتساپ این همین نمره در واتساپ ای نویسه کارتای دوشنبه سیتی را پارت اینتون. اکای شورات تستر گیر برادر بازی خنک نشوه. الو چو کده آدم تا بیا پویان بیا نایشمان بیا اوخی اکای شورا تسترش گیره شیرو نه تسترش گیره اکا جون اکای شورات اومد سمش برادرای از خاطر هم میکشیم اکای شورات از سمش اومد برادرای عزیز نول نول تمام برادرای از خاطر میکشیم 1 5 6 7 1 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 کارتا برادرای اینجا میسته میخونیم اکای علیشه رقمی 7 6 رقمی چه رقم رو اتسون چنان نویسندی؟ آخه باید چیه آخی بابا اکای علیشه رقمی 6 برادر 600 روبل داری اکای شرف و رقمی 5 برادر رقم 5 اکای شرف و برادر 1200 روبل داری اکای ابوبکر رقمی 1200 روبل داری اکای شورات رقم 600 برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشه اوشه بچه اوچه رفتیم تمام آمد اکای جون اکای شورات رفتیم رقم 1 10 تا رقم 5 22 تا رقم 6 10 تا رقم 7 21 تا برادرای عزیز رقم 5 با 22 بچه اوچه آش شوته 1800 روبل داری رقم 5 آش شوته با 22 برادر جون 1800 گفتیم دو رقم درو اومده کم برادر عزیز 3000 روبله آش شوته برادر اکای شرفو 3000 روبله برادر آش شوته اکای شرفو رقم 5 3000 روبله آش شوته با 22 آش شوته هفتور اکای شرف و 5 6 1 2 اکای ابوبکر رقم 3 4 7 برادرو کی میگیره رقم 3 4 7 تا رقم 7 اکای شیر شرف و 5 6 بله رقم 3 و 4 کی میگیره 3 اکای الشیر رقم 3 رم گرفت
رقم 4 کی میگیره؟ رقم 4 رقم 5 6 بکی 5 6 اکی شرپو 1 2 اکی ابوبکر اکی علیشیر رقم 7 3 رقم 4 کی میگیره؟ شیروی نه رقم 4 خالیه. رقم 4 رقم 4 برادرای عزیز می نویسیم. رقم 4 خالیه. برادر عزیز همه کسا خوش آمده. رقم 7 اکلشیر رقم 3 هم اکلشیر گیرید. تمام اکی رقم 6 اکی رقم 4 اکی ابوبکر رقم 4 اکی ابوبکر خوش شد. او 4 هم اکی ابوبکر سر سه رقم را میگیری شیری نه. تمام برادر عزیز در رقم 4 اکی ابوبکر رقم ها مشکل شی اکی ابوبکر سن دورا ابوبکر سه سر بود دورا تمام اکی ابوبکر تمام شیر نرخ در همه قرطور شد. اکی ابوبکر در رقم 4 دادم شیروی نر. اما سن دورش یا علیشیر نداره شیر ندارم اکی شورت شیری نر اکی ابوبکر مونیکم نایسان اکا جان میشه و اجدت که شیری نر رقم جای خالی میشه و اکا جان طاقت که همش میشه و برادر عزیز. اکی شورا پچی شیری نر گفته سمتکی رقم 4 گرفتن. برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز کسی میزنه 1800 روبله شود. اکی شورا تو گوشات نمیفهمه شیری نه اکی ابوبکر رقم 4 گیری. برادر عزیز یک بار میخونم با دقت گوش میکنیم. برادر همه کسا خوش آمده. برادر عزیز خوش آمده. اکی شراب پوف رقم 5 6 3600 روبل داری. اکی ابوبکر رقم 1 2 4 300 روبل داری. اکی علیشیر رقم 7 3 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل شد. چی با اکی شورت شیری نر همینجا ما خوندم اینا اکی ابوبکر مونیکم نایساندگی اکی شورت شیری نر بین اکی ابوبکر مونیکم نایساندگی اکی ابوبکر مون نایساند بعد اکی ابوبکر مون خودت نایساند شیری نر تکشتو وای نکنید. رقم 1 کسی میزنه 1800 روبل شد. رقم 1 رفتی. رقم 1 20 رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5
رقم 5 11 تا. رقم 6 10 تا. رقم 7 رقم 7 برادر 23 تا. رقم فکر اگه علیشه رو شد شیری نر بر رقم 7 با 23,800 روبله داری برادر عزیز. شش پنج رقم شرف و کافتور. شش پنج رقم شرف و یک رقم ابوبکر بود. چه؟ ابوبکر یک دوست چهار. رقم یک رقم ابوبکر. اکا علیشه سندورا. علیشه زد بود. اکا علیشه زد. اکا علیشه در واتساپ بیمو شیر نده آلوگو تمام سمود میره. تمام اکا علیشه جون در واتساپ بیمو آلوگو شیر نده تمام. برادر رقم 2 3 4 7 تا کی میگیره؟ 2 3 4 7. اکا شورا شیر نه جیلندشو بشی رقم 4 خولی شد اگر خوی گیره که. رقم 2 3 4 7 خوله برادر عزیز کسی میگیره مرحمت. نه پاس می نویسم. برادر عزیز می نویسم رقم 2 3 4 7 خوله خوشمند و مرحمت. علیشه 1800 800 خط بزن. برادر عزیز می نویسم رقم 2 3 4 7 خوله خوشمند و مرحمت. برادران می نویسیم رقم های خولی هست. اکای شورت اکای کی بجا بوز میگه اکای ابوبکر اکای بو کی بجا اکای شرپوف اکای سیروجدین اکای اوبیدجان اکای علیشیر برادران کی طلبه کی ابراهیم یک کس دیگه مونده نگذارم بدونی ها همون چرا نبروه برادران 10 12 نفر این دفعه لایک های بیسم پبرات که میزنه میدونیم. زنده باشی اکای علیشیر شیری نر زنده باشی. نمیدونم اکای ابوبکر رقم 4 اکای شورت مور نگریفته رفت بجای رفت شیری نر. برادران می نویسیم رقم 4 خولی های. برادر عزیز 10 11 نفر میفیر در رقم 4 رقم موندگه برادرها آی و 11 نفر در برادرها میگیریم رقم میگیریم بازی را میگذرونیم. 300 روبله یک قرطه 300 روبله 1800 روبله بگیر شد برادر عزیز می نویسیم. برادران روزی 3 کاسه توتم اکای شرپو شیری نر روزی یکا 3 کاسه توتم اکاو. برادر عزیز می نویسیم رقم های خولی هستن می نویسیم.
برادرها 10 نفر میفیرده. برادرای عزیز مینویسیم 4 رقم موندگه، رقم رو میگیریم بازی رو میگذرونیم. 300 روبل برادرها یک رقم. تمام برادرها در 3 کس میکشون. 3 و 7 اکای عظمت. اکای عظمت شعری نر خوش آمدی. رقم 3 و 7 اکای عظمت. برادر رقم 2 و 4 کی میگیره؟ برادرای عزیز می نویسیم رقم 2 و 4 کی میگیره؟ 3 و 7 اکای عظمت. برادرها 10 12 نفر میفیرده. لایکای بیسم پابراتس که میزنیم. اکای عظمت سون فرتو برادر. اکای عظمت. برادر عزیز رقم 2 و 4 کی میگیره؟ رقم 2 و 4. اکای اسکر خوش آمدی شعری نر. یک کارت 300 روبل برادر عزیز. 300 روبل بگیریش 1800 روبل برادر عزیز. یک کارت میگیری 300 روبل. 7 کارت پر شوه. اگر کارتات بلند بیا 1800 روبل تای کاش میکنی جورا. خوشمند باشی. مرحمت رقم 2 و 4 موندگه. رقم 2 و 4 هم میفروشیم برادر و کارت هم میکشیم. آمد اکای عظمت شعری نر سومود آمد. شعرهای نر می نویسیم. رقم های خولی هستن می نویسیم. 4 و 6 بگی. اکای اسکر شعری نر رقم 4 بگی. 4 خولی. او برادر رقم 2 کی میگیره؟ اکای اسکر باری پایین ویدیو ابی شعری نر تاگی ویدیو ابی شعری نر نمره کارتا زکریپیت کرده میدروی دامی که نمره کارتا 300 روبل می پرتای شعری نر می بروی چک را در واتساپ دنگلا میتی شعری نر تموم با همین تو اشتراکچی بازی میشه شعری نر می نویسیم. رقم 2 خوله هست. 4 برادر 15 نفر شیم دایفی 10 15 نفریم. رقم 2 موندگه شعرهای نر می نویسیم. برادر عزیز می نویسیم. رقم های خولی هستن می نویسیم. برادر 12 13 نفر میفیرده. شعرهای نر رقم های خولی را میگیریم. رقم 2 موندگه. برادر رقم 2 موندگه کی میگیره؟
Akay Abubakr. Dura gireyim. Hadi dura gir bir tane. Şey oluyor. Akay Abubakr خوش آمدی برات. اکای ابرارو علیکم و سلام شیری نر خوش آمدی رقم 2 اکای ابرارو امیر جان سیم اومده 300 روپیه. ابرو. تمام اکای ابرار اکای کیا اکای ابرارو برادرها بنامی کیسم اومده شیروی نر نویسه بنامی کیسم پرفتگه دمو 300 روپیه بنامی امیر جان. اکای ابوبکر تمام اکای ابوبکر اکای ابوبکر رقم نویسندگی اکای ابوبکر اخته شیری نر سم پرتا اکای ابوبکر. ابوبکر بکر سم نه. Hamam bakıyor ki. Hamam bakıyor. Olay بیاد. Allah ya gibisi. اکای ابوبکر شیری نر 200 روبل پر 300 روبل پارتو شیری نر خاطرم بکشین اما سونگرا بله اکای ابوبکر شیری نر 300 روبل پارتو اکای ابرار شیری نر خوش آمدی اکای ابرو. اکای. Şuraya köy olmadı. اکای پارتم اکای ابرار خیلی ما پارتم اکای ابرو اومده گزن شرط کردم. Mahvi. Konuştur beyefendi. Gel bir daha başla. دیدم جا من گفتم منو پرفتگه اکای ابوبکر. پارت میدم بنامی کی؟ بنام کی پارتگی اکای ابوبکر شیری نر اکای ابوبکر اومده گدی تا 300 مافی نه تا 300 تمام اکا جون زنده باشی اکای ابرارم شیری نری تشه رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز ابور میخوانم اکای ابوبکر شیری نر ابوبکر شیری نر بنامی کی سم بود اومده گه اکا جان می نویسیم برادر 15 نفر میفیردم لایک های به اسم پابراتس کی میزنیم الو الو علیکم سلام اکا اکا جان بنام کی روی کرده بنام امیر جان میره اکا جان اما اکای ابوبکر ختونه ها تمام اکا جان دوست میره های برای 11 میگه امیر جان 300 روپیه اومده گه. مولگه تمام نول Bu şaşırma ki. شیروان دم جا اکای کی مومده کو اکای ابوبکر اکای ابرارو بچه و چه توغری برادر رفتیم برادر ابور میخونی لایک برای 11 میگه برادر ابور میخونی اکای شرپو رقم 65 3000 روبله داری اکای ابوبکر رقم 1200 اکای عظمت رقم 3700 اکای اسکر رقم 400
زنده باشی اکای ابرارو. رفتیم رقم 1. کسی میزنه 1800 روبله شو. رفتیم رقم 1. 12 تا. رقم 2. رقم 2 20 تا. رقم 3. رقم 3 21 تا. رقم 4. رقم 4 20 تا. رقم 5. رقم 5 20 تا. رقم 6. رقم 6 22 تا. رقم 7. رقم 7 20 تا برادرای عزیز. رقم 7 20 تا. رقم 6 اکای اکای شرپوف. رقم 6 22 کتی 1800 رو دیگه داری شیرنا. می نایسیم برادر. رقم های پافتار می نایسیم برادر. 16 17 نفریم. هم لایک های بیسما پاورات که میزنیم میدرویم. می نایسیم برادر. رقم پافتار هم می نایسیم. پس تمام اکای ابوبکر. سلام چند اکای رمضان علیکم و سلام. شیر نرخ شمادی 300 روبله. یک کارت 300 روبله 1800 روبله بگیرش میکنی اکای ابرو سون شما دیگه تیواید. زنده باشی اکای میراب. خوش آمدی اکای میراب. تیجی خوش آمدی. شیر نر لایک است توس کتی. تمام اکای میراب زنده باشی. شیر نر اکای عظمت رقم 3. برادرم می نایسیم اکای ابرو رو فاسی هم جدا شیر نر می نایسیم رقم ها 1 2 4 5 6 7 خولیت. نه میشه خولیت 4 5 اکای ابرو رو. رمضان رقم 1. سلام علیکم با سلام اکای علندر. خوش آمد شیر نر اکای علندر. 2 6 اکای سفر. برادر رقم 7 موندگه. رقم 7 کی میگیرم؟ نه خوی 2 7 2 6 و 2 6 علندر رقم 7. نه علندر خولی اکای امید شیر نر خوش آمدی اکای علندر مون یکم نویسند اکا همه کسا خوش آمدی اکای سفر اکای رمضان همه کسا خوش آمدی. ما پاس تمام اکای شرف اکای شرف و پاس تمام اکای رمضان نویس شیر نر. کجده اکای ابرو 4 و 5 نویسند اکای ابرو 4 و 5. برادر عزیز بنویسیم رقم 7 اکای بین گرفت تمام. زنده باشی اکای ابرو شیر نر. بله با پیش رگیون 42 با پیش. اکای محمد شو 600 روبله ما نگفت تلفین ما که محمود تلفین نمی که نم کی کس پافتگی تلفین نم شد نمیستم اینای محمد شما محمد شو اومد اکای سفر. اکای سفر اکای علندر شیر نر اکای علندر اومد. علندر 300 روبله اومد. اکای رمضان شیر نر. بله برادرو همه رگیونو با پیش اکای رمضان شیر نر سون تا پارتو اکای رمضان اکای رمضان شیر نر سون تا پارتو اکای امام قول
300 روبل یک کارت شیر نر 300 روبل یک کارتی که میگیری 300 روبل 1800 روبل بگیرش میکنی اگر کارتات بلند ره برادر عزیز. رقم یا کیا رقم یا کیا اکای علینده رقم یا فاخته چون از اکای شرف و شیر نر در واسه بیمو علوگ شیر نر نه اکای تیمور خشامد شیر نر خولی نیستم و رقمو پره همه اکای کی اکا جان خودت نام چیه؟ اکای رمضان مش سموش بیا کارتا را میکشیم اکای رمضان مو رمضان چنده؟ یا سومی اکای رمضان نامونه شیر شرف و پاس میخواد؟ او برادران رقم یک کی میگیره اکای رمضان موسومش نامه گاویس اکا جان تسترش بیشیر نه اکای رمضان رو بیپاک میپاپه باز میپاپه میگه اکا جان همون نمره تلفن تا اگه نبنای سوی که تمام بردار یا نمره اون کارتا تمام اکای اومد شیر نر اکای رمضان موسومش نسوم روسای دواسب نیستون سوی که دایش کنات یکوی نما پارتو کسی نگم با هم سبا برادرو رقم خلوی میشه و شیروی نر برادر عزیز هم لایک های بیسما شتک زن شیروی نر زن که لایک تیت پیت شود دوره تو که دیگه برادر هم با خواه شوان که جا بوزی رفته برادرش اومد اکایی اکایی رسیم شما اومد تمام اکای عزیز جان همین لغت که زده و شیده نشتی اکای برادر عزیز لغت که زنه سر که زنه کنی اورینج که زنه شیروی نرکه همین لایک تیت پیت شود مقصد دیگه برادر رو بینن که خیلی لایک شپک رفته سای درو هم مقصد همون برادر همین لایک های زده باشه گلاونی لایک های برادر رو همین لایک زنه یک گب میشه زنده باشی اکای ابرو رو شیری نری برادر گلاوی زن اکا جون گلاوی زن زن لایک های سیاه کنه برادر رو تو که دیگه برادر هم با خواه شوان دروی هم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یا برمه خانم با دقت گوش میکنیم اکای عظمت رقم 300 اکای رمضان رقم 100 اکای سفر رقم 2600 اکای علنده رقم 700 اکای ابرو رقم 4 و 5 برادرو 00 کسی میزنه 1800 روبله و شاشیروی نر رفتیم رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 12 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5
رقم 5 20 تا. رقم 6 11 تا. رقم 7 21 تا برادرها. رقم 7 رقم 1 برادرها با 21 تاگی بارا کرگه خوشمندو مرحمت نفسادولی کتون میدره مرحمت. رقم 1 فکر 5 اکای ابرور بارا. رقم 1 باراش داره. اکای ابرور رقم 5 درآمد. رقم امید رقم 2 اکای امید شیر نر بارا 900 روبله میدره اکا. اکای ابرور رقم 5 6 اکای سفر ها تمام اکای امید پر 4 اکای عزیز 3 اکای عظمت 3 نه رقم 3 و 4 اینجا برادران رقم 3 و 4 اکای سعید و رقم نویسندگی برادران رقم 3 و 4 اکای سعید و اکایش ابرو گفتگه اکای سعید و شیری نرخته 1800 روبل پرت و اکای سعید و شیری نرخته چرا سعیدو اکای امید کارتا به نام ابراهیم ابراهیم تاگی ویدیو اوی شیری نه نمره کارتا زاکریفیت کرده که چکش پلا در کارتا میپرتوی شیری نه چکش در واتساپ میپرتوی شیری نه تو اشتراکچی بازی میشه چنده چنده اکای کی سعیدو سعید و 3 و 4 بله سفر و رقم 6 دفعه رئیسگی رقم چند در کنم سفر و رقم 2 اکای امید رقم 2 اکای اکای ابرو درمدگه دیگه میخوام اکای ابرو امید چند؟ رقم 2 برادر سمو هم میپردیم و کارتا را میکشیم اکای ابرو درمدگه اکای سفر و شیر نر اومد اکای سعید و شیری نر رقمی همون رقم 3 و 4 اخته اکا جان رقم 3 و 4 اخته شیری نر اکای سعید و اکای سعید و اکای برادر ندر اومده اکای این گفتم تو برادر رقماتون پافتار میدره هیچ که ننویسند اکا جانو برای هم سبب اکای سعید و گفت من میگیرم در اکم دوم برادر عزیز برادر یک گپی دیگه ایدم بعدی که واره همین هفتم رقم تون نکشم پیشکی رقم تون زاید نکنی برادر عزیز همین هفتم رقم هم خیلی کشادم رقم 20 گفتم میتونه رقماتون هم نویسه شروع در کدام یکم نویسان هوای دم میتیم کدام رقمی نوشه برادر در هوای میتیم اکای امید سعیدو سعیدو اکای سعیدوف شیری نار سمتا پارتو اکای سعیدوف اکای سعیدوف شیری نار اکای جان پیلوتون پیش کن برنامه کشیم تون بیا نه تون رای پیش کن اکای امید هم هست امید اکای امید سمو دومد بردر عزیز برنامه خورنه اکای سعید و 1800 گذاشت میگه نه شد ببینم اولی اکای سعید اکای نمازون اکای مجون که فرق کرد اکای سفر هم فرق کرد اکای جان رقم پیش اخیر دیگه کردی بالا پیلوتون پیش کن سعیدو سفر نه سعیدو ببین اکای سعید و میگه 1800 فرق میگه
اکا جون افیر خفه با هم کتی دیر نمیشه برادران کارتا را اجرای میکنیم. اکای سفر و نوز دیگه سم شیرینار چک تا واتساپ دا پارتو اکای سفر و شیرینار چک تا واتساپ دا پارتو اکا جون هلو حرکت اومد همون آمد اکای سعید و شیرینار اومد. قلبه اکای که رو پاسه اکای کیا؟ اکای هلو اکای سفر اکای سفر اکای سفر اکای سفر اکای سفر سم تا پارتو اکای سفر شیرینار اکای سفر رو برنامه خورنگر اومده برنامه هم اومده ارمان همون مدگه یک تنفسه دو سه چهار شش تنفسه اکای سفر رو اکای سفر رو ایشی سیدو اومده هم اومده خطر کم آمده اشکش یک اکای کیلو را اینم نومو با حساب که دو را اکای ارمان نفسه رو بود دو را با حساب شکل دو رقم وارد کنید. اینجا نومو یا کاش خطر هم اومده میگم اکا جون میگم موز میگم تمام اکای سفر و شیرینار سمود نو اومد شیرینار چکوتونه در واتساپ پارتوی برادر عزیز اومد اکای سفر جون سمود اومد شیرینار سموتون اومد برادر کسی میزنه چند سمشه کسی میزنه 5400 روبلی اکا ازامات هسته بوزیده اکا ازامات شیرینار بوزیده نیستی بعدی باره شیرینار همی باره هفتم رقم چک شدم میتونی رقم تا نویسی اکا جون 900 روبل دوری اکا جون میتونی اکا جون بارش دگه بودی که گفتم تا اکای ازامات پافتور میدروی اکای ازامات پافتور میدروی کن جواب ندادی اکا جون با اکای سعید و رقم تکلیف اکا جون برادر عزیز همی هفتم کارتا یک شدم میتونه دوره رقماتون نویسه فرق نداره رقم یک میگیره سه میگیره رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم اکای رمضان رقم 100 اکای الینده رقم 700 اکای ابرور رقم 500 اکای سفر رقم 600 اکای سعید رقم 3400 اکای امید رقم 200 برادر عزیز کسی میزنه 5400 روبله اوش شود برادرو همه هفتم رقم اک شدم میتونید رقماتون شستر شمال باری نویسه رفتیم رقم 1 افیراتون پیش کنید برادرو رقم 1 20 رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 11 تا رقم 7 رقم 7 20 تا رقم 6 رقم 7 رقم 7 20 تا برادرو رقم 2 اکیه رقم دو ای سفر اکای سفر با رقم 2 اوش شیرینار 5400 روبل دیگه داری اکای عزیز رقم 5 نویسه اکای عزیز رقم 5 رقم دو امید اکای امید اکای امید 5400 روبل داری برادر عزیز اکای امید نویسه 5400 اکای امید 5400 داری
تمام نه در وقتی در آخر وقت وایده خطا کردن ما در افیر با گفتیم رقم 2 اخته 2 پافتال تیرکه نه اکای سایدو 2 4 6 گرفت 2 4 6 گرفتن 2 4 6 اکای سایدو 2 4 6 5 اکای عزیز 5 اکای عزیز 7 اکای علندر عزیز چند؟ ها عزیز عزیز رقم 5 علندر ها علندر چی؟ علندر رقم 7 علندر رقم 7 یک اکای رمضان برادر رقم 3 کی میگیره رقم 3 می نویسیم برادر رقم 3 رمضان چند؟ رمضان رقم 1 برادر رقم 3 کی میگیره اکای رمضان رقم 1 3 اکای رمضان رقم 1 3 رقم 2 اکای اومی رقم 2 را هیچ که گفتنی نیست بله برادران تو غوره نه هم هست هم نشته کن شفاق نشته دو چهار چند در کوره شما رقم 3 در کوره تو نه رقم 3 و 1 اکای رمضان گرفت 3 هم اکای رمضان گرفت برادران سموی همه پرتوی اکای عزیز 600 روبل عزیز 600 روبل 300 دورا اکای علندر 300 روبل 300 علندر 0 علندر حسن 900 روبل اومد بودم که تو خاطر دومده بود تو داره اکای سعید رمضان چی؟ سعید 3 تا دورا 3 تا داره 9 شخصا شده که؟ سلام علیکم علیکم با سلام اکای محمد علی شیر نه خوش آمدی اکا جان خوش آمدی اکای رمضان 600 روبل اومد اکای کی رقم نداره؟ رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام با دقت گوش بکنید تمام اکای سعید 2 4 6 8 شیرنش برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنید اکای سعید رقم 2 4 6 00 اکای عزیز رقم 5 300 روبل داری اکای علندر رقم 7 00 اکای رمضان رقم 1 3 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل و شاشیروی نه رفتیم رقم 1 افیروی پیش میکنیم برادر رقم 1 23 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 10 تا برادر عزیز رقم 1 اکیا رقم 1 رمضان اکای رمضان وش چوا با رقم 1 با 23800 روبل دیگه داری 1800 روبل برادرم می نویسیم رقم های پافتور اکای عزیز 5 پافتور 5 بود اکای عزیز 5 بود 5 اکای عزیز 7 اکای علندر بود علندر 2 4 اکی بود اکای سعید او بود 2 4 علندر ها تمام 2 4 اکای عظمت عظمت یا سعید سعید او پس نویسون عظمت
تمام اکای اومد چک شده وسط پرتو. برادر رقم از ما 2 4. برادر رقم 1 3 6 کی میگیره می نویسی 5 400 رفت یک یک خطر از ما 2 4 2 4 1 3 اکای رمضان. برادر رقم 6 کی میگیره اینا واره کیزا اکای رمضان زدم رمضان چند 1 3 رمضان نه حالی 4800 نه آزاد این واره نیست نه نه آزاد رمضان 1800 همون رمضان 70. برادر رقم 6 کی میگیره برادر عزیز می نویسیم رقم 6 موندگه خوشمندو مرحمت آرندار شما برادر رقم 6 اکای امید رقم 6 اکای امید رقم 6 اکای امید ایس امید امید اومده امید بله ما اکایی 5 400 شده اکای امید سوم تا پاتو شیری نه امید چند بود؟ رقم چند بود؟ امید رقم 6 کسی نبود رمضان اکای عظمت شیرینات سوم تا پارتو اکای عظمت امید اومد امید کرده 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چند سو؟ عظمت این همه عظمت های تمام اکای عظمت هست شیرینات بوده همجا بوده برادر عبور میخوام با دقت گوش میکنیم برادر عزیز میخوانم با دقت گوش میکنیم اکای عزیز رقم 5 00 اکای علینده رقم 7 00 اکای عظمت رقم 2 4 300 روبل داری اکای رمضان رقم 1 3200 روبل داری اکای امید رقم 1 11 تا رقم 2 21 تا رقم 3 11 تا رقم 4 22 تا رقم 5 11 تا رقم 6 20 تا رقم 7 20 تا برادر عزیز رقم 4 اکای اکای عظمت داشت چه شیرینات با رقم 4 با 22800 رو دیگه داری برادر عزیز می نویسین رقم های پافتور اکای عزیز پافتور 5 بود اکای عزیز 5 بود 1 3 رمضان 1 3 رمضان 6 اکای امید 5 اکای عزیز رقم 5 بو کی؟
عزیز رقم 5 رمضان رقم 1 بود اکای رمضان 1 اکای رمضان 6 اکای وای امید اکای عظمت رقم چند بود؟ امید رقم 6 او 6 عظمت رقم چند بود؟ 2 4 عظمت 2 4 عظمت رقم 7 کی بود؟ 4 رقم 7 الندر اکای الندر شری نه رقم در پافتور میدروی الندر بود رقم 7 اکای الندر رقم 5 اکای عزیز 600 پارتو اکای عزیز 600 روبل اومد. عزیز نو بود 600 بود 300 دلار رقم 7 کی میگره اکای الندر شری نر هستی هم جدا اکای رمضان رقم 7 هم گریف 1 3 7 اکای رمضان 7 هم گریف گذاشت اکای امید سموش اومد گذاشت رمضان 7 هم گرفت. اکای امید اومد. اکای امید اومد شری نر سمود اومد شرای نه سموتون اومد برادرها خواه من اگر خواه برادر 500 روبلی کشون پلی کروبلی میزنه هستی اکای عظمت هستی برادر اگر کدام ژیلانی داره 500 روبلی ساعتین برادر رنگی باره میشه پلی کروبلی میگیری اکای جونو میری اکای برادر نویسه اگر 500 روبله گوه 500 روبله ساعتین 500 روبله میگه برا تمام برادر بعدی کن 500 روبله سر میتیم کدام ژیلانی داره برادر امید میزنه اکای امید هم میزنه. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یا بار میخوام با دقت گوش میکنیم همسون داره چه برادر عزیز یا بار میخوام گوش میکنیم اکای عزیز رقم 5 300 روبل داری اکای رمضان رقم 1 3 7 300 روبل داری اکای امید رقم 600 اکای عظمت رقم 2 4 1500 روبل دیگه دور شیر نر کسی میزنه 1800 روبل و شوشیروی نر میریم رقم 1 رقم 1 31 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 1 برادر 12 تا رقم 1 اکیه اکای رمضان واشد چه شیری نر بر رقم 1 با 31800 روبل دیگه داری برادر خوشمندای 500 روبله کیه دست برداره خوشمندای 500 روبله یک بوده او رقم 1 رمضان 1800 بازی میشود بله بازی 500 روبله میشود 6 اکای امید برادر 500 روبله میزنیم برادر می نویسیم همه روزه برادر 500 روبلی نشتی اکای نوشم رقم 5 اکای عزیز رقم 6 اکای امید برادر می نویسیم اکای عظمت اکای عزیز اکای رمضان اکای برادر می نویسیم بازی 500 سومه 1 اکای عظمت اکای عظمت رقم چند بود؟
یک کیا اکای عظمت تو اکای رمضان رقمش پاس نکنه شیری نه رقم یک نمیتونی گرفته اکا جون اکای رمضان رقم یک پاس میکنی اکا اکای رمضان شیری نه هستی همینجا دا اکای رمضان برادر عزیز می نویسیم 4 اکای رمضان 1 اکای عظمت 4 اکای رمضان یک عظمت 4 رمضان برادر رقم 2 3 7 کی میگیره 300 روبل داشتم 700 گذراندم تمام اکای عزیز 3 از من تمام اکای ابرو خوش آمدی رقم 3 اکای ابرو برادر رقم 2 7 کی میگیره 500 روبل رفت استایم کی ابرو رقم 3 ابرو برادر رقم 2 7 مونگه کی میگیره 500 روبل برادر عزیز رقم 2 7 می نویسیم برادر بازی 500 روبل رفته است 2 7 کی میگیره اومد کیلا که عزیز 700 اومد کی عزیز چند میده 700 اومد بود انا اومد اکی نه اکی کی اومد اکی احرو برادر رقم 7 دیگه کی میگیره برادر عزیز 10 نفره برادر عزیز رقم 2 و 7 موندگه خوشمند و مرحمت برادر رقم دیگه میگیریم خاطر هم میکشیم اجون چک تا طرف اصلا برای چی نموده عظمت یک داشته اکی کی را بگو اکی عزیز باید نپرتو 700 عظمت بله اکا جونو گیره یا رقم گیره 2 رقم موندگه کش اکا عظمت رقم 2 و 7 میفروشیم برادر خاطر هم میکشیم این خیلی ویگرش در شما نمیشه اکا جونو اکی کی اومد کی اکی ها برادران راضی باشن فکر چند نکن عزیز 700 سومه اکا جونو اگر همه 7 رقم پر شوه اگر 7 رقم پر شوه اکا جون 3000 روبل ویگرش میشود چک پارتمان تمام اکا عزیز جون چک تا پارت باشی تمام اکا عزیز چک پارت اومد اسم اکی امیدم اومد امید چه هست 500 عزیزم امید نوما اکا ابرو رو فار شده خودت گیرم چیلی نه علیکت با سلام اکای احمد شیرین خوش آمدی تمام 2 هفته اکای ابرو رفته نویس عظمت همو عظمت یک امید رقمی 2 هفته هم گرفت امید ایوان ابرو رفت رقمی 2 هفته هم گرفت اکای امید اکای ابرو رفت 2000 روبل 1000 روبل دیگه فرق شیرین کیسو نداره 1000 روبل اومد اومد اکای ابرو شیرین سومد اومد
1800 2100 1500 برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز خاصی میزنه 3000 روبله شد چیکار بود اکا احمد شرینر بازی بیشنی رفته سر 500 روبلی برادر عزیز 500 روبلی یک قطعه 500 روبلی میگیرش 3000 سومون 3000 روبل برادر عزیز همه دوره برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم نشته که اکا احمد اکای احمد اکای امید رقم 600 اکای عزیز رقم 500 روبل داری اکای عظمت رقم 1000 روبل داری اکای رمضان رقم 4600 روبل داری اکای ابرار رقم 32700 برادر عزیز کسی میزنه 3000 روبل آشو شو برادر عزیز رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 12 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 10 تا برادرای عزیز رقم 7 10 تا رقم چورکه اکای رمضان با رقم 4 3000 روبله داری برادر عزیز و 21 3000 روبله داری اکای رمضان سیرات بگیر اکای ابرار رقم 3 اکای امید رقم 6 اکای ابرار رقم 3 رقم 6 اکای امید 5 اکای عزیز 3 6 5 ابرار رقم 3 اکای امید رقم 6 نمیسونده رقم 6 اکای عزیز رقم 5 اکای علنده رقم 2 اکای رمضان رقم 4 برادر رقم 1 و 7 کی میگیرم می نویسیم برادر عزیز رقم 1 و 7 کی میگیره برادر عزیز 20 نفر میفیده شیروی نه اما لایک های باگیر پابرس که میزنیم میدونیم رقم های خولی را میگیریم رقم 1 و 7 موندگه شیروی نه می نویسیم رقم 1 اکای ایراج اکای ایراج خوش آمده شیری نر 500 روبلی رفته است اکای امید آمد سموش اکای ایراج 500 روبلی شیر نر میکنی بازی اکای امید اومد 500 روبل نو کی اومد؟ برادر رقم 7 کی میگیره اکای ایراج 500 روبلی رفته است شیری نر اکای ایراج میکنی بازی اکای علندر 1000 روبل تمام رقم 7 اکای عظمت عظمت رقم 7 برادر رقم 1 کی میگیره برادر عزیز 17 نفر میفیرده رقم 1 موندگی کی میگیره وامی عظمت یک بگی اکای ابرار رقم 1 هم گیری
500 دلار. از کی؟ اکای ابرو رقم یکم. ابرو دو نداشت. اکای ابرو شیرینر یا 500 روبل پارتو یا 500 روبل پارتو. رقم یک. اکای ابرو 500 روبل دیگه پارتو شیرینر. رمضان. شرفه کمپانی. کیسون نداره. اکای ایرا شیرینا واری کلان شود تا 50-60 هزار روبل بسیار میتکاد برادر هم قواره بسیار شود هم پول کلان میشه اکا جون. این بزره از دیسایده میشه 100 هزار واره میشه 50 هزار واره میشه 200 هزار واره. این بزره از دیسایده اکا جون همین واره هم بسیار شود پول هم کلان شده هم میگره برادرم. Kisume parça yani. Tamam yok. Kaçma. برادر عزیز رفتیم. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم. اکای ابرار رقم 3100 اکای امید رقم 600 اکای عزیز رقم 500 اکای علنده رقم 2500 روبل داری. اکای رمضان رقم 4100 روبل داری. اکای عظمت رقم 7500 روبل دیگه داری. شیرینر کسی میزنه 3000 روبل و شیرای نه. رفتیم رقم 1 رقم 1 22 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 11 تا. رقم 4 رقم 4 12 تا. رقم 5 رقم 5 13. رقم 6 رقم 6 20 تا. رقم 7 رقم 7 21 تا برادرو. رقم 5 که اکای عزیز بر رقم 5 3 تا 10 ترینکه برادر عزیز 3000 روبل داری. 3000 روبل داری عزیز. اوشوا پرتو اوشوا بله اوشوا. اکای عزیز رقم 5 اکای امید رقم 6 5 6 امید رقم 6 2 اکای علنده 3 اکای ابرارو ابرو رقم چند؟ ابرو رقم 3 ابرارو رقم 3 یک اکای عظمت علنده 3 کو علن چی علنده 2 ابرارو رقم 3 شیروان که اکای ابرارو
No. Masalama. ما ایش سمی نفر Masalama. رقم چورکی بود Aynen. اکای رمضان رقم تا پاس میکنی اکای علی مونگیرا اکای رمضان شیرینا رقم تا پاس میکنی Ama sanma. No, no. اکای رمضان رقم تا پاس میکنی اکای رمضان تمام اکای عظمت رقم یک اختش Aslında. اکای رمضان رقم 4 تا پاس میکنی اکای سلیم بای شیرینا رقم 7 تا میگیری اکای رمضان شیرینا رقم 4 تا پاس کردی 4 و 7 اکای رمضان رقم 4 اکای علی 7 اکای سلیم بای 4 اکای علی اکای سلیم بای شیرینار بازی 500 روبله رفته سر شیرینار فکرش 3000 روبله اکای سلیم بای چه؟ بله 500 روبله رفته سر شیرینار اکای علی قطعی اکای سلیم بای سمتون پارتوی 500 روبله رفته سر شیرینار سلیم بای رقم 7 بله علی رقم 4 اکای علی قطعی اکای سلیم بای سمتون پارتوی شیرینار علی رقم 4 اکای علی می پارتوی سمتو اکای علی اکای زمان رقم 1 گفتم عظمت رقم 1 برادرو می نویسیم Ali Monday, Salim Boy Monday, Omed Monday. اکای امید اکای سلیم بای اکای علی سمتون پارتوی شیرینار اومد اکای سنتلو رقم 7 اومد اگه سنتلو بانو سنتلو رقم 7 اکای سنتلو اکای سلیم بای شیرینار بازی 500 روبله رفته سر شیرینار اکای علی نامده اسمش Salim Boy bunu چی؟ نه سلیم بای 100 روبله دارم نمیشه بگیرش تمام اکای علی سوم تنم بپرتوی اکای علی اسمش نامده شه اکای سلیم بای رقم 4 هم میگیری اکای سلیم بای Omed. اکای امید سوم تا پارتو اکای امید شیرینار سوم تا پارتو تمام رقم 4 اکای سلیم بای شیرینار پارتو 400 روبل دیگه برادر عزیز اکای امید شیرینار ختم سوم تا پارتو اکای امید اکای امید شیرینار سوم تا پارتو Sonra ki gidiyor. 4 هم اکای سلیم بای گیری اکای سلیم بای 400 اومد اکای سلیم بای 400 پارتو اکای امید 500 پارتو اکای امید
رقم چند هم امید؟ امید رقم 6. برادر رقم 6 کی میگیره؟ رقم 6 برادر عزیز رقم 6 کی میگیره؟ سالم بود. برادر رقم 6 کی میگیره؟ اکای امید من سوم شنا پاتوف زنا چی وای پاس کرگی رقم 6 کی میگیره برادر عزیز می نویسی اکای امید چیکار کنم رقم شپاش مگر کارتون رو بکرد. همون خازن مونده. اکای ابرار سوم شما دگه همین رقم 6 اکای امید پاس کرد برادر در 6 رقم کشون برادر عزیز نویسه در 6 رقم کشون قرطره اکای امید مون رقمش پاس کرد تمام برادر در رقم 1 2 3 4 5 7 میکشیم تمام برادرها میکشیم برادرها کسی میدونه 2500 روبله و شو برادر عزیز رفتیم 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 برادر عزیز 1 2 تا 3 تا این انجام میسه یا بر میخونم برادر عزیز اکای آینده رقم 2 0 0 اکای ابرور رقم 3 0 0 اکای سلیم بوی رقم 7 4 0 0 اکای عظمت رقم اکای عظمت رقم 1 0 0 برادر عزیز کسی میزنه 2500 روبله شد کیا؟ اکای عزیز رقم 5 2500 روبل داری برادر عزیز کسی میزنه 2500 روبل دیگه و شاشیروی نه میریم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 7 رقم 7 21 تا برادر عزیز رقم 7 اکای سالم بود. اکای سلیم بویش چواشیری نر با رقم 7 2500 روبل دیگه داری می نویسیم برادرو رقم های پافتور می نویسیم پافتور اکای عزیز 5 اکای علینده رقم 2 عزیز رقم 5 2 7 علینده رقم 2
سنگبای رقمی 7 برادران می نویسیم 14 نفر میفرده رقم 1 3 4 6 فولیه 1 3 4 6 اکای ابرار شعری نه رقم نمیگیری کیزد نه نه کیزد سنگبای رقم 7 کتیا برادر اکای ابرار شعری نه رقم 1 3 4 6 فولیه کی میگیره اکای ابرار فهمومه هم چند میگیره 6 اکای ابرار تمام اکای ابرار شعری نه برادر رقم 1 3 4 کی میگیره رقم 1 3 4 اکای شیرالی خوش آمدی شعری نه بازی 500 روبله رفته سر برادر عزیز میکنی بازی اکا ابرو چنده رقم 6 6 میگیری با اکای شیرالی بازی 500 روبله رفته اکا جون ندرایی اومد ابرو برادر رقم 1 کی میگیره بله اکای شیرالی شعری نر 3 و 4 داخلت گرفتم اکا جون اکای سلیم بای در واتساپ ما نوید شعر نر علاقو تمام برادر عزیز شعر با کی گرفته شما اکای شیرالی و اکای شیرالی شعری نر 3 و 4 اخته 1000 روبل پارتو برادر رقم 1 کی میگیره اکای شیرالی سون پارتو اکا اکای شیرالی ما سوم پارتو در 6 رقم میکشیم تمام اکا شیف پلا پارتو 1000 روما 800 دور برادر رقم 1 کی میگیره 6 رقم کش تمام برادر در 6 رقم میکشم پسی میزنم همین 2500 روبله رقم 1 ایش که نگرفت زنده باشی اکای ترینکا تیجی شعری نر خوش آمدی برادرای که نه اومده اما کسا خوش آمده شعرهای نر لایکای بیسما پابراتس که میزنیم میدونیم رقم های خولی را میگیریم برادر کسی میزنه 2500 روبله و شعرهای نر سومی هم آمد دو هزار پارت رفتیم برادر عزیز رقم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز 1 2 3 تا برادر رفتیم یه بار میخونم با دقت خاطرم میکشون اکای عزیز رقم 5 200 روبل داری اکای 200
акай азиз рақами 5 2000 рубле дорӣ. акай алиндар рақами 200 акай салимбой рақами 7 2000 рубл дорӣ. 2000 дӯстам. акай салимбой рақами 7 2000 рубл дорӣ. акай аброров рақами 600 акай шералӣ рақами 3400 бародари азиз. каси мезанад 2500 рубле ошо шерои нар рафтӣ. рақами 1 рақами 2 12 та. рақами 3 рақами 3 21 та. рақами 4 рақами 4 11 та. рақами 5 рақами 5 10 та. рақами 6 рақами 6 20 та. рақами 7 рақами 7 20 та бародари азиз. рақами 7 ам 20 та. рақами 3 ака. акай шералӣ ба рақами 3 шери нар 2500 рубле дорӣ ба 21. бародари азиз менависем рақамҳои повторам менависем. 5 акай азиз. акай азиз рақами 5 акай азиз рақами 5 акай шералӣ повтор. акай шералӣ чанд буд? 3 و 4 менависем бародаро 2 акай алиндар. 6 7 ки мегира бародаро. рақами 6 7 акай аброр қатӣ акай салимбой намегире рақамотона шерои нар. шеф шеф قبول اکای شیرالی بچه اوچا پوزی براجون نمی حوزی اکای شیرالی شیری نر کلوچت میرم. اکی شیرالی 3 و 4 بود یا؟ اکای شیرالی نه اکای شیرالی 3 و 4 نه باشه 3 و 4 همون 2 اکای الندر 2 5 اکای عزیز. اکای ابرارو شیری نر اگه رقم نمیگیری اکای ابرارو اکی شیرالی 3 و 4 3 و 4 پفتو 2 اکای الندر نرسون همون عزیز 5 عزیز 5 سوش مگذارونه. سلام علیکم. علیکم با سلام اکای خدایار جان شیری نر خوش آمدی. علیکم با سلام. شیرالی چیکن پوش میدم. نگذارم. بوز ندارم. نیستم. همین شیرالی. همین نگذارم میشه. یه دور. شیرالی نرزا. 2000 اکای الندر 500 هفت اکای خدایار جان. اکای خدایار شیری نر 500 روبله رفته سر برادر عزیز 500 روبله بازی رفته سر اکا جان مدرایی 500 روبله اکا جان بگیرش 3000 روبله میشه اکا. اوکی تمام اکا رقم هفت اکای خدایار جان. برادر عزیز رقم 1 و 6 اکی میگیره 500 روبلی رفته سر شیروی نه خدایار رقم 7 برادر عزیز منویسیم رقم های خودی را منویسیم. خدایار رقم 7 اوکی خدایار 500 روبله 6 اکای ابرارو خدایار ابرارو زنده باشی اکای شیرالی زنده باش شیرینر
6 اکای ابرو برادر رقم 1 کی میگیره رقم 1 اکای اوپل شیر نر خوش آمدید 500 روبله بازی رفته سر میکنی اکا بازی Alinde pul dara. ها Aziz. این هست. اکای خدا نر میگیری رقم 1 او تمام اکا سوم تا پارتو Mutlu var. همه رقم نشونده اوپل رقم 1 Ki اوپل Opel. رقم 1 Opel. رقم 1 بله Ya. Ana kira konuşmam gerekiyor. ها Şerali. هستن اکای شیرالی بازینگارا شیری ند یک تا آمده استین بله اکای شیرالی اکای اوپل بچه ها چه تیزش بگیر شیری اکای اوپل شیری ند شست رگیر شیری ند برادر آلی با کانال سبکیش دادیم شیری نر آلی همه میدرویا برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونیم اکای اوپلسون تا 6 ریپارت شیری نه برادر عزیز یه بار میخونیم با دقت گوش میکنیم اکای شیرالی رقم 3 و 4 1500 روبل داری اکای علینده رقم 200 اکای عزیز رقم 5 1500 روبل داری اکای ابرور رقم 600 اکای اوپل رقم 100 شیروی نه کسی میزنه 3000 روبله و شیروی نه برادر همه افیراتون پیش کنه التماس رفتیم رقم 1 رقم 1 21 تا رقم 2 20 رقم 2 رقم 3 رقم 3 برادر 10 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 12 تا برادر عزیز رقم 4 اکیا اکای شیرالی رقم 4 دیا بولگا و شیری نه 3000 روبله داری اکای شیرالی رقم 4 کتی با 22 3000 روبله داره 5 اکای عزیز پافتور اکای شیرالی پافتور عزیز 5 پافتور دوست وای اکای شیرالی رقم چند بود 3 و 4 اکای شیرالی اکای اوپل شیر نرگون رقم یکی اکای شیرالی مو رقمش پافتور در اومد اکای اوپل برادرم می نویسیم رقم 1 پافتور در اومد
اکای علندر رقم دو تا پاس میکنی اکای علندر شیرینر اکای علندر شیرینر رقم دو تا پاس کنی اکای اوپل گیرم اکای علندر شیرینر اکای اوپل نیست چه اکای اوپل رقم یک اکای علندر هستی هم ایجاده هفت اکای ابرور هفت اکای ابرور رو نه اکای خدایار جان شیرینر رقم هفت اکای خدایار جان اکای ابرار شیرینر رقمش 70 رو مد اکای خدایار جان اکای ابرار رقم 6 شده مدرای شیرینر اکای اوپل رقم 1 2 اکای ابرار شیرینر اکای اوپل رقم 1 2 رقم 6 اکای ابرار شیرینر پفتار میگیری اکای ابرار اکای ابرار فم شیرینر می نویسی تمام اکای ابرار رقم 6 دوست اکای وای مو پاس کرد اکای اوپل میگیری اما پفتار پس اکای علندر پاس کرد با جای اکای علندر اکای اوپل گیری اکای اوپل سون تا پارتو بردی اکای اوپل ندارم اکای اوپل سون تا پارتو شیرینر اکای اوپل اکای اکای حمزه شیرینر بلیت 500 روبلی رفته ساکا جان ویگرش 3000 روبلی اکا 500 روبل اکا جان از رفته است پوشمان باشی مرامت توقت شیرینر رقم فولی شد میگیری ماما آمد اکای اوپل شیرینر سومود آمد اکای اوپل سومود آمد برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم اکای عزیز رقم 5 1000 روبل داری اکای شیرالی رقم 3 و 4 3500 روبل داری اکای اوپل رقم 1 2 0 0 اکای ابرار رقم 6 0 0 اکای خدایار جان رقم 7 0 0 برادر عزیز کسی میزنه 3000 روبل و شاشیرو اینا رفته رقم 1 11 در رقم 1 رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 20 تا
رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 12 تا برادر عزیز رقم 3 که اکای شیرالی با با رقم 3 یا برگه و شد شیری نر با 22 3000 روبله دوری برادرم می نویسیم رقم های پفتور 5 اکای عزیز پفتور اکای شیرالی پفتور پنج اکای شیرالی ای 3 و 4 اکای شیرالی 3 و 4 اکای شیرالی می نویسیم برادر اکای ابرار و اکای خدایار جان اکای اوپل می نویسیم رقم های پفتور می نویسیم برادرای عزیز رقم های پفتور می نویسیم اکای اوپل اکای وای اکای خدایار جان اکای ابرار و شیرای نر می نویسه پفتوره خوش آمده برادرای عزیزم و کسی خوش آمده اکای خدایو رقمی 7 می نویسیم رقم 1 2 6 برادرای عزیز 1 2 6 اکای اوپل بچه و چه خوش آمده اکای اوپلم اکای شیرالی ختم برادرای عزیز اکای ابرارو اکای خدایار برادرای هم کسی خوش آمده یک بار بله برادرای عزیز افیروتون پیش کنه شیروی نر افیرو پیش میکنیم برادرای عزیز افیرو پیش میکنیم می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم بچه ها چه رفتیم اکای اوپل برادر پفتور میگیری اکای ابرارو بچه ها چه چوکر شیر نر بنویس پروستو سلام علیکم و علیکم با سلام اکای پروستو امیر خوش آمدی اکا جان 500 روبله برادر کم هست بله بله اکا جان در گیرو میشم کنیش نمیشوه اکا جان میشوه رقم 2 اکای خدایار دا بنویس نباشم اکای اوپل برادر پس کدی اکای اوپل بنویس رقم 2 اکای خدایار دا میتیم اوک تمام براجان نباشم اکای خدایار رقم 2 رقم 1 و 6 اکی میگیره 1 و 6 اکای پروستو کم برادر میگیری رقم 1 و 6 پروستو امیر برادر میگیری رقم 1 و 6 موندگی 3000 روبله ویگری شای برادرای عزیز می نویسیم تمام اکای عزیز رقم 6 رقم 1 کی میگیره برادر رقم 1 رقم 1 کی میگیره رقم 1 دگان خوشمن است شیروی نه رقم 1 خولیه توجه رقم 1 اکای پروستا برادرای عزیز سمو را میپرتیم شیروی نه رفت سم برادر اکای خدای رو ماسمش تمام اکای خدای رو آمدگی های اکای پروستا برادر سم تا پرتو شیر نه اکای پروستو سم تا پرتو تو سمی اکای پروستو آمدن یک شوری امشه تن چی یاد میشه خب شاست تمام پرابلم آنه تو روسی هم جواب دارن میفهمیم نیمیسی هم جواب دارن یا اوزبکی هم جواب دارن میفهمیم اکای پروستو 500 روبله اکای پروستو بچه ها چه 500 روبله
برادرای عزیز خواهشمند 500 روبله کسی هست برادران مرحمت خواهشمندی وره گویم برادرای عزیز این بازی وره میگیم برای که 3000 فقط بگیرشه بچه بچه 500 روبله просто اومد اومد برادرم خرطه رو میکشیم شیروی نه خرطه رو میکشیم اکای پروستو سومو دوما چیر نر بنویس پروستو 500 روبل اودی کارتا بله اکای شیرالی من روست میگه چند سوم اومد روی کدوم تمام اکای پروستو اومدگی بچه بچه اومدگی رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شیرالی رقم 3 و 4 5 و 500 و اکای عزیز رقم 5 و 6 0 0 اکای خدایا رقم 7 2 0 0 اکای پروستا رقم 1 0 0 برادرای عزیز کسی میزنه شیروی نر 3000 روبله باشه بچه رفتیم 95 82 98 95 چی برادر کسی میزنه باشه رفتیم رقم 1 10 تا رقم 2 رقم 2 3 دما رقم 3 20 تا رقم 4 21 تا رقم 5 12 رقم 6 11 رقم 7 11 رقم 2 برادرها با 3 دمه آش شود تا بچه او چه اکیه اکای خدایا را شود تا 3000 روبله داری برد آش شود تا پفتار باشه پفتار میریم برادرای عزیز پفتار باشه پفتار مینویسیم پنج شش پفتار اکای شیرالی اکای کی اکای خدایار بنویس اکای خدایار رقم تا ریسکی بنویس بچه و چه اکای خدایار 2 و 7 تو 2 و 7 اکا جان میگیری 2 و 7 2 و 7 اختای اکای خدایار اکی چلیکش خطور داره چور رقم 1 کی میگیره رقم 1 برادرو اکای پروستا برا جان میگیری رقم 1 اکای ازون میپرتی باید اکای از جان سوم تا پرتو شیرنا رقم 1 کی میگیره رقم 1 برادرها افیروی پیش میکنیم شیروی نه یک بار افیروی میکشیم پیش میبریم برادر عزیز رقم 1 در برادرها خواهشمند نیست 500 روبله برادرای عزیز 6 کس کشم شیروی نه اجداد نکنی 6 کس کشم کش گوه میکشم برادر پلی اکای عزیزمون اومدگی های کندش نه اکای خدایار میشه میگیری اکا یکم یک اکای خدایار اکای خدایار رقم یکم اختای برادر خدایار هم میگه سخت نه ایگرو که خودش معلومه نه مقصد سه نمیگه نداشت نه اوکی ویگریش کلون من
رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکی عزیز رقم 56 00 اکی شیرالی رقم 34 4500 داری. اکی خدایا رقم 271 1500 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیرای نر آشه باشه 3000 روبله. آدم باشه. بله اکا جان نمیخواد رنگ عزیز و مقصد رنگ اکای منم شیرا رنگ اکای خدایا رو منم اینو برادرها تست بازی گشتن میگیره. با یکم برادر دیگه خوش من باشه مرحمت بدره 4 کاسه پر راست رفتن میگیره. رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 12 چه شدی رقم 1 20 رقم 5 برادرها 20 دو رقم واره کرده کسی خوشمنده یک نیمازوری بدروه. رقم 1 و رقم 5 رقم 5 20 رقم 1 هم 20 یکم خوشمند هسته برادر مرحمت بدروه وارده. چورا گیر ماده تمام. رقم 4 برادرها کی میدره با شیروی نر با کی برادر میدرو. رقم 2 3 6 7 برادرها کی میدرو اکای خدایا یکم رقم ده میدرو اکای عزیز برادر میدرو یکم رقم ده می نویسیم اکای خدایا برادر یکم رقم میدرو یا نمیدروی. پس تمام برادرای عزیز 3 کاسه قرطه را میکشیم. 1 نیم ازوری برادرها وره کی میدروه 1 نیم ازوری وره 1 نیم ازوری یکم کاسه بیرون میدروه 12 نفر لایک زدن نباشه برادرها 1 4 5 را میکشیم. همین 4 دست در اومده گه اکای نصیب جان خوش آمدی. رقم 3 را بنویس شا. اکای نصیب جان برادر خوش آمدی شیر نرد. رقم 3 اکای نصیب جان 1 نیم ازوری اکای نصیب جان سوتا پرتو خوش آمدی اکا. اینا یک گروکی دیگه اکای شیرالی آمد یک گروکی دیگه آمد دیگه خارطه دم نمیگیره رفتن میگیره. من پس تمام پس باشه براتون تمام رفتیم. بعد این بازی گاب نیست اکای نصیب جو گاب نیست. 1 4 5 1 4 5 1 4 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خارطه اینم جمع است. میخونید اکای عزیز رقم 500 اکای خدایا رقم 1 1500 روبل داری. اکای شیرالی رقم 4 4000 روبل داری. برادرای عزیز کسی میزنه آش شواشه بچه اوچه یا آدم در اومدگه برادر مالش کسی میزنه برادر 4000 روبل بچه اوچه آش شواشه صده اکای شیرالی میشوه. تمام رفتیم تمام بعدی برای اوخید. رقم 1 10 تا رقم 4 20 تا رقم 5 20 تا برادرای عزیز رقم 4
رقم 5 واره کرگن 2000 کس مدرو مرحمت یا رقم 1 برادرو دا بوزی رقم 1 دا کی مدرو رقم 1 دا اکای خدایار مدروی برادر رقم 4 و 5 واره کرگن 2000 یک اکای خدایار اکای خدایار برادر جان 500 روبل دیگه پرتو بچه چه کارتا را شوریدن میگیریم تموم اکای شیرال جان رقمی 7 برادر در بازی نیست برادر یا رقم واره کرگی های رقم که فقط در بازی نبود که رقمی 7 برادر بله آمد اکای خدایار آمد اکای خدایار جان رفتیم 1 4 5 1 4 5 1 4 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خارطه این همجا میسته کسی میزنه برادرای عزیز کسی میزنه برادرای عزیز 4000 بود دو کسی رو مدکم کسی میزنه برادرای عزیز 5000 روبله ادوشی باشه 5000 روبله میخمونیم اکای عزیز رقم 500 اکای خدایار رقم 100 اکای شیرالی رقم 4000 داری برادرای عزیز کسی میزنه شیرای نر آشه باشه برادرها 5000 روبله آشه رفتیم رقم 1 11 رقم 4 22 رقم 5 11 رقم 4 برادر با 22 آشاوات برادر 5000 روبله داری آشاوا بله رقم 4 برادر رقم را می نویسیم شیروی نه رقم را می نویسیم 5 6 اکای عزیز رقمی 3 و 4 اکای شیرالی گرفتگی برادر 7 و 2 اکای خدایار اکای نسیم جان رقم 1 موندگی اکای نسیم جان رقم 1 میگیری برای که اکای شیرالی ما در رقمش برادر بعدی برای یکم نویسونده بود که 3 و 4 دمک تی اکا این همجا خوی من برادر نشون میتیم تا اینا 3 و 4 اکای شیرالی گرفتگی یکا بگی تمام اکا جان یکا گرفتم شیری نر 500 روبل پرتو بچه بچه کسی میپرتی اکای شیرالی بود پرتو اکای از پرتو اکای صبح اکای شیرالی اکای شیرالی اکای شیرالی نه زدن اکای شیرالی دوش بودن بله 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 اکای نسیم جان 3000 ویگریشای برادر عزیز ویگریشش کلانه 2000 پرت افتم تمام اکای جان 2000 اکای جان اومد اکای نسیم جان 500 برادر ویگریشش 3000 روبله بچه اوچه اکای نسیم جان می پرتو ابرا جان نسیم جان 500 سادی نامده میکی اومده که نیست نسیم پرتولی می پرتولی
اگر نسیم جان پرتو شیرنر قرطه را میکشم قرطه بردگی تپ تایوره آمد رفتیم برادرای عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای عزیز رقم 56 1000 روبل داره اکای شیرالی رقم 34 8000 روبل داره اکای خدایا رقم 2700 اکای نصیب رقم 1 اکای نصیب جان رقم 100 برادرای از کسی میدونه شیرای نروشا بله اکای نصیب جان سمود آمد شیر نر سمود آمد رفتیم رقم 1 رقم 1 3 توز برادران بازی کرات کی کنیم شیرای نر بازی کرات کی کنیم بچه اوچا 3 توزای اکای علی شیر برادر اکای شیرالی برادر عزیز رقم 2 اوشوا بله برادر عزیز بازی کرات کی میکنیم بچه اوچا 3 توزای اوشوا می نویسیم رقم را شیرای نر پفتور باشه پفتور 5 6 اکای عزیز نصیب جان داره می نویسیم پفتور اکای شیرالی می نویسیم اکای خدایار بچه اوچا می نویسی اکای خدایار برادر می نویسی بله برادرای عزیز می نویسی بله اکای نصیب جان آشا تا برادر عزیز اکای نصیب برادر می نویسی رقم تا اکای خدایار برادرای عزیز می نویسی اکای خدایار اومد هفتور اکای خدایار رقم 1 پریز نیست اکای خدایار بچه اوچا 500 روبل برادر نمی یه رقم پریز ای خدا یه رقم به پولای برادر اکای خدایار یه رقم به پولای اکای کی نصیب یه رقم به پولای همین رقم یک گیری به پولای تا پدرکای میگیری اکای نصیب بچه اوچا میگیری رقم های اونو میگیری نگیری برای جان خیلی 500 روبل گفتی گفا که پفتور تمام نگیری اکای نصیب جان یگان 500 روبل یگان کسا نمیگرده شیر نه اکای نصیب پول شنا نویست ای وای که مینوس نخیر اکای شیرالی جان بچه اوچا ده همیجا بنویس گو که اکای نصیب اکای بیا برادرها افیراتون پیش کنه گو اکا جان اکای خدایار برادرها از همه کشون افیراتون پیش کنم برای که من می نویسم نمی بای نمی کنم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای عزیز رقم 5600 اکای شیرالی رقم 34 7000 داری اکای خدایا رقم 2700 اکای نصیب رقم 1 3000 روبل داری برادرای عزیز کسی میزنه شیرای نر آشا بچه اوچا رفتیم رقم 1 11 رقم 2 10 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 رقم 7 رقم 7 22 تا رقم 7 بچه اوچا آشا تا برادر با 22 اکای خدایار آشا تا برای جان 3000 روبل داری آشا تا اکای خدایار می نویسیم اکا جان زنده باشی اکای از جان زنده باشی نصیب جان یک پفتور یک پفتور نصیب جان اکای خدایار می نویسی برادر اکای شیرالی
هفتاد دو هفتاد رقمی شهرت اکی شرالی یا رقم پدرکه میگیره 5 6 اکی عزیز چه گیر شد تمام اکی از جان رقم 5 6 تا گرفتم با شعر نر اکی از جان بچه اوچه میدونم تو ایگرا که برای جان خود نمیبره شعر نر رقم 5 6 اکی از جان دا بگی باید خوش نمیبره با کمال همه پختور داره خموش اکی خدا رو رفیده پیش کن اکی خدایار بچه و چه اکی نسیم جان پیش کرد ختم اکی پیش که فیبتا برادر اکی عزیز نست همدل بازنگره رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی نصیب رقم 1 2500 داری اکی خدایار رقمی 2 7 2000 داری اکی عزیز رقمی علی رقم 3 و 4 6000 داری برادر از کسی میزنه 3000 روبله آشه و رفتیم رقم 1 20 رقم 2 22 تا رقم 3 20 رقم 4 22 تا رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 برادرای عزیز رقم 2 و 22 رقم 4 برادرها با 22 برای اگر شروع نر کسی خوشمنده مرحمت یک نیمزوری رقم 2 و 4 اکی عزیز 5 برای اکی نصیب برادر میدروی خدایار پست اکی خدایار برادر رقم 6 7 3 کدامش در دروی اکی نصیب جان کدامش در میدروی 3 و 4 گیر ماده 3 و 3 هم گیر در اکی کی اکی نصیب جان رقم 3 در اکی کی گریف اکی کی رقم 3 را گریف 6 گیر میگه اکی چه دومش 6 اکی دنیارم خوش آمدی اکی دنیار بچه و چه رقم 1 2 و 4 وارد بوده بله اکی نصیب جان رقم 7 میگیری 7 میگیری یا 1 اکی نصیب جان رقم 1 رقم 1 اکی نصیب جان پفتار نویسه اکی دنیار اکی دولت شو برادر رقم اکی نصیب جان پفتار شه گپ نیست بعدی باره گیر میگه کو 3 و 4 بعدی باره 3 و 4 بوده گپ نیست اکا رقم 7 و 3 را کی میگیره اکی نصیب جان رقم 3 را میگیری یک پس که رقم 3 را بگی رقم 7 اکی دولت شو 3 را بگی 3 را ته رقم 1 کی میگیره رقم 1 رقم 1 کی میگیره شیرای نه رقم 1 دو رقم کی میگیره رقم 1 خالیه 1 نیمزوری برادرای عزیز 1 نیمزور واره 1 نیمزوری کی میگیره هسته یکم خویش من نباشه برادران میکشیم سمو را پرتو شیرای نه بله 1 نیمزوری برادران واره محمد کمش اکی دولت برادر سمت پرتو اکی زومات هم اومد
اکای دولت جان رقم 7 برادر سونتا پرتو رقم 1 در برادر یکی مزوری یکم کس نیست خویش من برادر شش رقم باشی 2 3 4 5 6 بگیری 6 اکای دنیا اکای دنیا 7 نگیری اکای دولت دنیا رقم 6 اکای دنیا اکای دولت بچه های اوچه سونتا پرتو اکای دولت اکای 6 با بازی کنم میشه باید اکای دنیا برادر عزیز همی پیره که من همی هفتم رقم که هوی کردم برادر شرط همیتونی یکم بنویش که رقم 6 کش پیشکی بنویشه برادر بعدی بره کش کدام رقم را گیره اکای کیامش موش اکای دولت رقمی 7 پاس میکنی اکای دولت رقمی 7 پاس برادر رو در 5 رقم میکشم رقمی اکای دولت پاس رای برادر رو شموش نامده رقمی 2 3 4 5 6 در میکشم برادر عزیز قطعه را میکشم شیرای نر تمام رفتیم یه بار دیگه برادر را درس میکنیم قطعه را میکشیم دو سه چهار پنج شش 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 سه قطعه برای درآمدگی هم خیلی باید اکی دل اکی چی اکی دنیا رقمی 2000 کدوم اکی خدایار رقمی 2000 داری اکی شیرانی رقمی 4 6000 داری اکی عزیز رقمی 5 00 اکی نصیب رقمی 3 اکی نصیب 1000 روبل اکی نصیب 1000 روبل داری رقمی 3 اکی دنیا رقمی 600 برادرای عزیز کسی میزنه شیرای نر این حال حساب میکنیم چند سو میشود کسی میزنه برادر 6500 روبل آشه بچه یک قرطه نمیگیرم شیرای نر کسی میزنه آشه 6500 روبل اکی نصیب جان 1000 روبل بله اکی نصیب جان 1000 روبل رفتیم برادرای عزیز رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6
20. رقم 5 برادر با 21 آش شوتا بچه اوچا آش شوتا. رقم 5 با 21 آش شوتا. اکای عزیز برادر عزیز آش شوتا 6 7 می نویسیم 5 و 6 اکوی عزیز. 5 و 6 اکای عزیز. خدایا یکم است 72. اکای 5 اکای نصیب گرفتگان یکم. 5 اکای نصیب 72 اکای خدایار شیرالی 3 و 4. 3 و 4. برادرای عزیز رقم 1 و 6 اکای عزیز رقم 1 و 6 میگیری اکای عزیز رقم 1 و 6. رقم 1 کی میگیره؟ این باید خوست عزیز نویستی که یکم 6. عزیز 5 گرفتگان 6 نموش کن. اکای عزیز برادر عزیز رقم 5 گرفتگی هم برادر من پیش ای خودت اکای کی اکای نصیب 5 بگی گفته برادر عزیز پیش ای خودت گرفتگی شیرنر. رقم 6 خوری مونده بود. رقم 1. رقم 6 کی گرفت؟ رقم 6 اکای عزیز. اکای عزیز رقم 6 تا میگیری اکای عزیز رقم 6 میگیری 6 عزیز. تمام برادرای عزیز اکای کی سوم نداره اکای دنیا رقم 1 بچه اوچا 500 روبله برادر 500 روبله بازی اکای دنیا 500 روبله بچه اوچا 3000 روبله بیگریشه 3000 روبله بیگریشش کلان ای برادر. اوک تمام برجون رفتیم سما را میپرتیم. تماما خطر را میکشیم. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکای خدایا رقم 2 و 7000 روبل داری. اکای شیرالی رقم 3 و 4 5000 داری. اکای نصیب رقم 5 500 روبل داری. اکای دنیا رقم 1 1500 روبل داری. اکای عزیز رقم 6 6000 روبل داری. برادر عزیز کسی میزنه شیرای نر آش و رفتیم. رقم 1 22 تا. رقم 2 10 تا. رقم 3 21 تا. رقم 4 3 10. رقم 5 22. رقم 6 20. رقم 7 21. رقم 4 برادر با 3 10 آش شوتا بچه اوچا اکیه اکای شیرالی آش شوتا 3000 روبله داری آش شوا می نویسیم رقم را. عزیز 6 هفتور. اکای دنیا رقم 1 اکای شیرالی هفتور. اکای نصیب جان 5 هفتور. اکای خدایار بچه اوچا بنویس اکای خدایار 5 2 7 2 هم هفتور. اکای خدایار ایتر پیش بیت
رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اسمی همون دیگه میخونیم اکای دنیا رقم 1000 روبل داری اکای عزیز رقم 65500 داری اکای خدایا رقم 7200 اکای شرالی رقم 34 7000 داری اکای نصیب رقم 500 برادرای عزیز کسی میزنه شیرای نر آش شوشه 3000 روبلی رفتیم رقم 1 12 رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 10 رقم 6 10 رقم 7 11 رقم 3 برادر با 22 آشواتا بچه اوچه 3000 روبلی داری آشواتا 3 اکا شیرالی یه بار دیگه تبریک بچه اوچه دنیا رقم 1 5 پس گفته تمام 5 شکر عزیز می نویسیم اکا شیرالی پفتور اکا خدایا پروسه رقم 5 باید پس کرد اکا عزیز گریف شد رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اسمی هم آمودگه میخونیم اکای دنیا رقم 1 500 روبل داری اکای شیرالی رقم 3 و 4 چند داره اکای شیرالی 9000 داری اکای از رقم 5 و 6 4500 روبل داری اکای خدایا رقم 7200 برادرای عزیز کسی میزنه شیرای نر آش شوشه 3000 روبلی رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 رقم 7 20 برادرای عزیز رقم 1 رقم 7 رقم 2 رقم 4 رقم 6 برادرای عزیز این همین رقم ها برادرها واره کرگن شیرو نر کسی خوشمنده مرحمت ورده بدروید 1 2 4 6 7 برادرها کشون برای که رقم های همه هسته برادرها کشون قرطره رقم های همه هسته بچه اوچه کشون قرطره تمام میکشیم برادرای عزیز رقم 3 و 5 کنید خیلی با برادرای هم که در رقم دیگریش در اومدن خواه مرحمت بود رو یکم وای نیست بچه اوچه ما یکم گفت هم ندارم برادرای عزیز کسی میگه میدارم رقم 5 و 3 برادرها خولیه
تمام برادرای عزیز تمام. همه در رقماش پفتار برادر رفتن میگیره بعدی برا. خیلی کم شما محقله برادر برای که تک 3-4 کس بازینگر بود که است. 1 2 4 6 7 1 2 4 6 7 1 2 4 6 7 1 2 3 4 5 6 خرطه برادر این همجا می ایستا. میخونیم. اکای دنیا رقم 1500 روبل داری، اکای خدایی رقم 2700، اکای شیرالی رقم 4-5-9000 داری، اکای عزیز رقم 6-4500 داری. برادرای عزیز کسی میزنه شیرای نر 3000 روبل آشا حق نمیگیرم بچه بچه. رفتیم رقم 1 11 رقم 2 20 رقم 4 10 رقم 6 20 رقم 7 11 برادرای عزیز اینجا در رقم 6 قطعی رقم 2 برادرای عزیز 20 در باره کردن رقم 2 20 رقم 6 برادرها 20 باره کردن شروع نه کسی خوشمنده مرحمت بدره برادر. رقم 6 2 برادرها برادر. رقم 4 اکای شیرالی. یگان کس میدرو برادرای عزیز 1,500 بره بچه بچه. یگان کس میدرو یگان کس دیگه شیروی نه یگان کس دیگه از برادر 1,500 بره. نمیدرویش که نباشه برادرها رقم 2 4 6 را برادرها میکشیم شیروی نه 4000 روبله بگیریش کسی میزنه واش شوا عزیز که تمام اکه انجام میکشم بچه 2 4 6 2 4 6 2 4 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 کسی میزنه برادرای عزیز 4000 روبله آشه باشه. اکای خدایا رقم 200 اکای شیرالی رقم 47500 داری اکای عزیز رقم 6 4500 داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر آشه باشه برادرها 4000 روبله. رفتیم رقم 2 12 رقم 4 21 رقم 6 رقم 6 20 رقم 4 با 21 برادر آشا تا بچه بچه 4000 روبله داری اکای شیرالی آشا براد می نویسیم رقم را پفتار باشه پفتار برادرای عزیز می نویسیم 4000 5 6 اکای عزیز 3 و 4 پفتار بله 4000 یک اکای دنیا اکای خدایار چا کاری بچه بچه پفتار می نویسی اکای خدایار بچه بچه بنویس پس اکای خدایار پس کاری بچه بچه برادرای از رقم 72 دا کی میدرو 72 شیروی نه رقم 72 خالی های رقم 1 اکای دنیا رقم 72 دا کی میدرو شیروی نه 72 خالی های رقم 72 برادر 14 15 نفریم رقم 72 خالی های یکم خویش من باشه مرحمت 500 روبلی برادر 3000 روبله بگیری شاید کسی خوشمنده مرحمت رقم 72 خالی های
رقم 72 را کی میگیره شیروی نر 72 که دنیور دنیور رقم یک گرفتگی رقم 72 را کی میگیره 72 را شیروی نر رقم 72 خالیه چند سوم گفته دنیور رقم 72 را برادرو کی میگیره رقم 72 خالیه شیروی نر می نویسیم رقم 72 یار بچه او چه کجا رفتی شیری نر اون آدم دیگه باشه 27 خالیه بله برادرای عزیز رقم 27 خالیه اگر خواهشمند باشه مرحمت برادرها بازی کنه اخی رقم 27 خالیه تمام اکا جون رقم 7 رقم 1 2 1 2 را کی میگیره برادرای عزیز رقم 1 2 خالیه شیروی نر یگان خواهشمند باشه مرحمت رقم 1 2 کاش نیستش کس تمام برجام میکشم رقم 3 4 5 6 7 برادرای عزیز 5 رقم دا میکشیم برادرای عزیز کسی میزنه 2000 روبله اوشته باشه هفت 3 4 5 6 7 1 2 3 4 5 6 خاطر اینجا میستم میخونیم اکای دنیا رقم 700 اکای عزیز رقم 56 3500 داری اکای شرالی رقم 34 10500 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشاوشه 2000 روبله رفتیم رقم 3 10 تا رقم 4 رقم 4 30 تا رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 22 تا رقم 4 بسی برادر اوشوا تاکه شرالی یه بار دیگه بچه بچه 2000 روبله داری اوشوا می نویسیم برادر رقم را چون نویسیم 500 داری اکای دنیا جان بچه بچه 500 داری برادری از 500 روبل داری برادرم رقم 7 اکای دنیا 3 و 4 اکای کی اکای عزیز اکا در واتساپ می نوشتم پارت 3 و 500 تمام اکای از جان بچه بچه قبول ابراجان برادرای عزیز بودی 500 روبله اگه خوشمند دیگه هستن مرحمت نباشه برادر 300 روبله ساخته بود مقصد همه ده همینجا بفکرم کسی که برادران میگن 300 روبله مرحمت نویسن 300 روبله اگر گوهم 500 رویم اکای عظیم جام خوش آمدی براجام 500 روبلی برادر رقم ها منه رقمی 5 و 6 برادر ها که منه یا ایگرو که دیگه با آمد یا تا دیگه با ایگرو آمد رقم 5 و 6 کی میگیره برادر ها از قطر کشم رقم 5 و 6 500 روبلی برادر ها 3000 روبلی ویگری شه خوش آمدی اکای عظیم جام
برادرای از رقم 56 لگام خوشمن است. 56 برادرای از یگام خوشمن است 500 روبلی. سیم شما دکه چیا؟ نه سیم اکای از اینجا آپارتمان اکای عزیزم 3500 رقم 5 اگر اکای عظمت خوش آمدی. رقم 6 کرکشیم. مقصد بازی گر رفتن گیره، گرم شدن نگیره بازی. اومد تموم. رقم 6 برادرها کی میگیره؟ رقم 6 خولیه شیروی نه. رقم 6 خولیه اگه خوشمن باشه مرحمت. بله بله اکای عظیم جان. رقم 1 2 اخته بچه اوچه. رقم 6 کی میگیره شیروی نه. رقم 6 خولیه. اوه ها کش تمام رجام میکشیم. اکه از همه سیم تا پرت و رقم 6 برادر خولیه. رقم 6 هیچ که نگریف بچه و چه کشیم. اکه از همه تسیم شما تمام یعنی باید میگوشم خول نظر رقم یکی گریف رقم 6 که نگریف. تمام اکه از همه اومدگه برجان اومدگه سیم چهر نه سیم دوما. رفتیم. 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 قرطه برادران من اینجا میستم. کسی میزنه برادرای عزیز 2,500 روبله ویگریشه. اکای شیرانی رقمی 3 و 4 11500 داری. اکای دنیا رقمی 700. اکای عظیم رقمی 1 و 2 00. اکای عظمت رقمی 500. برادرای عزیز کسی میزنه شیرای نر 2,500 روبله آشه باشه. رقم 1 10 تا. رقم 2 چک شده واتساپ پارتو. رقم 2 21. رقم 3 20. رقم 4 22. رقم 5 11. رقم 7. رقم 7 10 تا. رقم 2 برادران با 20. رقم 4 برادران با 22 آشوا تا بچه اوچا 2,500 روبله دیگه داری. آشوا که شرالی پفتور اکای شرالی می نویسیم. پفتور باشه برادران پفتور می نویسیم. ششه اکای یک اکای عظمت. اکای کی نموش؟ سردار. اکای سردار رقمی 6 یا تمام. رقمی 6 اکای سردار. رقمی 1 اکای عظمت. رقمی 527 اکی میگیره 527. اکای عظیم جان برادر رقمی 527 میگیری. $500 روبله برادر سموتون پرتوی شیروی نه. 500 روبله. Сколько? 500 рублей, братан. 500 рублей и 3000 выигрыш, برادر.
برادرای از رقم 257 257 شیروی نه رقم 257 کی میگیره 257 رقم 257 کی میگیره شیروی نه رقم 257 خوشمند و مرحمت رقم 257 خولیه سلام علیکم و علیکم با سلام اپای مهینه بانو خوش آمدین رقم 6 اکای سردار برادرای از رقم 257 کی میگیره 257 شکری الله میشوه شکری الله اپای مهینه بانو شما سازه خوبه اپاش که سلامتون سازه اما خوبه برادرای از رقم 257 کی میگیره 25 برادرو رقم 257 هم گیره شیروی نه قرطه را کشیم بچه های اوچه میام کس آمد بهترین اپاشکا بهترین زنده باشین اکای عظمت سمرد آمد اکای عظمت براتون برادرای عزیز رقم 257 اکای شهردار براجون شون که میپرد شیر نه شهردار اپای مهینه بانو با فکرم اکای شهردار مولا و رزمه نمیفهمه خیلی نوی شخص اپا جون می نوشیم شیروی نر می نوشیم رقم را شهردار رقم چند بود 6 خولی نه اکای شهردار رو با فکرم ازبک بود نفهمید اکای شهردار گیده تیوده شهردار گیده تیوده رقم 256 برادر کی میگیره شیروی نر هیچ کار نیست سردار خیر 10 کلیک زنده باشین برادرای عزیز چی میگه بچه های اوچه ازبکی رای ازبکی کی ازبکی رای نمیدونم چی خلیه برادر اونجا اپاشکر گفت رسید نویسون رسید جواب نمیشه رفتم تا شما رسید هم نفهمید برادرای عزیز اکای شیرالی برادر 300 روبله سرتیم چی بچه اوچه 300 روبله سرتیم شه اکای شیرالی 300 روبله سرتیم همه بود رویا تلفن مکن شاید تلفن مته
کارتی تمام برادرای عزیز هو گاب نسکای از ما 300 روبله برادر سر میتیم این قرطه برادرها کشم یا 300 روبله هم که سرتیم 34 گیر 34 و 7 گیر میگه اکای شیرالی 7 هم اکای شیرالی اکای عظمت برجون رقم 1 با چند میگیری؟ بله نام اوزبکی های خیامی برای اوای گفتم بله 300 روبله اکای شیرالی 300 روبله برجون تمام اکای جون 300 روبله بچه بچه برادرای عزیز رقم 2 5 6 کی میگیره 300 روبله برادرها 1800 روبله بگیری شیروی نه 300 روبله الو ببین نه اخی برادرای از رقم 2 5 6 شیروی نه رقم 2 5 6 و یه خدم اصلا 300 روبله همش نیست رقم 2 5 6 برادرای عزیز 300 روبله 1800 روبله بگیری شیروی نه 300 روبله بچه اوچا بله برادرها گاو دنه وقت من اپای مهینه بونم گاو دیسه گاو دنه شما اکای شیرالی هولی میدرویم بچه اوچه هولی با من کانال یاد جموندیم باید سبشیس بزدیم سیلکا پیلکره یال درش کردیم بچه اوچه هولی همه میدرو بو برادرای از 10 11 نفر شدیم بچه اوچه 10 11 نفر شدیم 300 روبله برادر رقم 2 5 6 خولیه 2 5 6 2 5 6 کی میگیره نه اکای شیرالی برادر عزیز ایمو برادر دو تلفن اولی دو تلفن های برادر یا تا افیر سونا میشه رقمی منم جا تلفن مده یا تلفن برشکه ده دو آدم های برادرای از می نویسیم شیروی نه رقم ها را می نویسیم با استودان نمیشه بچه اوچه رقم 2 5 6 خولیه شیروی نه رقم 2 5 6 برادرای عزیز رقم 2 5 6 خولیه شیروی نه می نویسیم اکای شیرالی بچه اوچه افیرا کشم برای جون ساعتی 11 مسکو سرتیم شیری نر برای که هیچ کنه استای دیگه تمام برادر همین دستم کشم یا نکشم بچه اوچه همین دستم نکشم برادر مقصد سموتون عبرت نمی پرتیم بچه اوچه سهر بر وقتی با ایتیره سر میتیم ساعتی 11 مسکو نکش تمام گرد نیست برای جون
برادرای عزیز همه کسا زنده و سربلند باشید. شیرای نر کسایی که پول داره واتساپ ده بنویسه برادرها سموشون رو روی میکنیم. زنده باشین همه کسا برادرای عزیز. گپ نیست زنده باشین همه کسا. چند سمای ما چند سمای که شیرالی؟ چه اکای شیرالی بچه و چه اکای شیرالی برادر عزیز 14,000 روبله داری. اکای عظمت رقمی اکای عظمت 500 روبل داره. اکای عظمت 500 روبل داری. اکای شیرالی 14,000 روبله داری. همه کسا زنده باشین برادرای عزیز. سحری برادر با بر وقتی با افیر میشه و ساعت 11 زنده و سربلند باشین همه کسا.